مريتو تعمقي كبلوك مل سلام ركيو نبروك اصل مالك زبش كبرت عبيت مريت يتحمل مريت انت مريتي مريتي وحد كبرتي عفوي مريتي مدري بيتي تحيتو حداري ترميتو وقع عند بابريتو بيتو عد فريتو مريتي مريتي توريتو قطي تزحاد تلا زري ازف قللا اخي دزحاد تلا برورو يزد لللا مريتي عندك قوي تنفاسي اسا مريتي مريتي وحد كبرتي كمريتي سلا بدري تسحر لا بخطط يسر لا ورا وكم اتسلا بايتا زوجي تخمتا خديت عمت قوتا بينا تزرن مرتا ايام تنزر اقتا عفوي مريتي مسكينتي نايبلن مسيلة اي حضرن عساك باترن هبوني ليل منن مريتي نعب وساتر سي كل قوات مريت تقامي قايت الزمن زكا على الكابر أبدل خيال اوكي قرم اسمع الله خدي اسمع الله خدي كبرات غزه اسمع الله اوكي ثانك يو غوتنا يتكحف بالكبر غشانا لايلومي غشانا حونا سلام اوكي سوري انت اشمع اتيا موسيقى اتيا تحزن لازم غسل خاونا سلام من ربك يسجدوا ما تجدوا فتي كان ايش فلكي قوي نظر قوم كوميشن دوب اب مونغو اريترا ايثيوبيا كوينو سفح اسفح زبل استم هرو خبلنا الله سمع الله خده سمع يلاكم يسمع لكم زي غزيره تبغوا لكم سمع لكم اوكي يا اوكي كبر غشان انكو عاد حن مصاخه عندما نخبر كاب زم سلام ستاف كاب بشمين بشم حدر جاكام بشم ادمينات بشم من محدار وقعد حن مصخا ندالكو سلام نكو هفتا من تكون كا بتينا كاتركا دحر بايتا خالا لي خافت مدب نخت ات بخبر عندما كان لكو سلي كبر حاف سلام اوكي ريدا الراي الراي يغنيلنا عدنتنا كمون يغنيلنا حدري جيغانونا كموترو نزع عدل ذيبكمني عبز متي نسكن لكم محاوتنا حاتم عبزي زولو حديش كونتات يرتران ايتوبيان تمع بالتات بزعبو رئيتوين فهد ان كان حق بهال نستوها بان عدل يمسكن كمن عيلهم معنتي تحوش تيكل هذه مجمرتا نقول لهم آمنتي مسلمنا عيد مبارك بالمالتي
ቀፂልን ካልኦትን እንኳዕ ብድሓን መፃኹም እንኳዕ ብድሓን ኣረኸበና ናይ ሎም ዓንቲ እምበር ኣብዚ ጉዳይ እዚ ናተይ ርእቶይ ክህብ እየ ማለት እዩ ኩልና ደቂ ሰባት ንናትና ኣብ ኩሉ ኩነታት ናይ ሃገርና ርእቶ ይህልወና ማለት እዩ በቲ ርእቶ መሰረት ድማ ኣብቲ ንሰማዓሉ ንሰማዕ ኣብቲ ዘይንሰማዓሉ ድማ ከይንሰማዕ ንክእል ግን እንካን ሃባን ምብህሃል ሓደ እቲ መስርሕ ናይ ምዕሩይ ኣካይዳ ዲሞክራሲ ስለ ዝኮነ ብኡ መሰረት ብልዝብ ኣብቲ ንሰማዓሉ ክንሰማዕ ኣብቲ ንሰማዓሉ እውን ንከይንሰማዕ ከም ንክእል ኣቀዲመ ክገልፅ ፈቱ ሕራይ እቲኣ ኣርእስቲ ናዛ ናይ ሎም ዓንቲ ትሕሶና እንታይ እያ ትብል ሓድሽ ፖለቲካዊ ምዕባለ ኣብ ጉዳይ ኤርትራን ኢትዮጵያን እዚ ከዓ ብመሰረት ውዕል ኣልጀርስ ንውሳነ ኮሚሽን ደባት ኢትዮ ኤርትራ ሙሉእ ብምሉእ ከተግብሮ ወሲኑ ኣሎ ኣብ ኢትዮጵያ ዘሎ ዛኢ ሰልፊ ማለት እዩ ስለዚ ካብኡ እዩ ዝብገስ እቲ ናይ ሎም ዓንቲ ትሕዝቶ ማለት እዩ ንዝኾነ ይኹን መበገሲ ስለ ዘለዎ ናይ ሎም መበገሲና እንታይ እዩ ኣብ ዝሓለፉ ቅሩባት መዓልትታት ከም ዝተኸታተልናዮ ኣብ ኢትዮጵያ ዘሎ እቲ መንግስቲ ኢትዮጵያ ዝመርሕ ገዛኢ ሰልፊ ኢህአዴግ ወይ ከዓ ኢትዮጵያ ህዝቦች ኣቤታዊ ዲሞክራሲያዊ ግንባር ኢፒአርዲኤፍ ኢልና ንፅውዖ መግለፂ ውፅኢ ማለት እዩ መግለፂ እንታይ ዝብል ነቲ ኣብ ውዕል ኣርጀርስ ዝተዋሃበ ውሳኔ ብይን ኮሚሽን ክልቲኤን ሃገራት ላዕለዋይ ኣካል ሕቡራት ሃገራት ዘቕረቦ ንዕኡ ሙሉእ ብምሉእ ተቐቢለ ከተግብሮ የ ኢሉ እቲ ፈፃሚ ሽማግለ ናይቲ ኢህአዴግ ወሲኑሉ ማለት እዩ እዚ ውሳኔ እዚ ንኩሉ ደላይ ሰላም ደላይ ሰናይ ጉርብትና ዝኮነ ኤርትራውን ኢትዮጵያውን ዓብ ዓወት እዩ ምክንያቱ ንነዊሕ ዓመታት ክንፅበዮን ናይ ብሓቂ ክንፅውዖን ዝፀንሐና ብምኳኑ ኩልና ብሓጎስ ተቐቢልና እያ ማለት እዩ ነዚ ውሳኔ እዚ ከመይ እዩ ካብቲ ዝሓለፉ ውሳኔታት ፍሉይ ዝገብሮ ድሕርና ክንርኢና ማለት እዩ ግን ቅድሚና ኣብኡ ምካድና ቅድሚ ናብቲ ናይ ኮሚሽን ድዩ ናብቲ ጉዳይ ድዩ ቅድሚ ምካድና ንዝኾነ ይኹን ነገር መበገሲ ስለ ዘለዎ እዚ ኣብ ኤርትራን ኢትዮጵያን ስጋዕ ሎሚ ኣሰሓሕቢ ኮይኑ ዘሎ ጉዳይ ናይ ዶብ መበገሲ ኣለዎ መበገሲ እዩ ከዓ እሱ እቲ ኣብ 1998 ዓመተ ምህረት ዝተባርዐ ስጋዕ 2000 ዓመተ ምህረት ዝቀፀለ ብጣዕሚ ኣስካሕካሕን ድማ እውን ዝኮነ ኩናት ኣብ መንጎ ጎረባብቲ ኣህዛብ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን እዩ ማለት እዩ ኣብቲ ኩናት እቲ መቸም ብሓፈሻዊ ገምጋም ወይ ከዓ ካብ ዘይፀግዓውያን ናይ ዜና ማዕከናት ናይ ዓለም ዝሃብዎ ንድሕር ተወኪስና ካብ ክልቲኡ ወገን ኣስታት 100,000 ሰብ ከም ዝሞቱ እዮም ዝገልፁ ማለት እዩ ማዕረ ክንደይ ኣስካሕካሕ ከም ዝነበረን ማዕረ ክንደይ ደማዊ ከም ዝነበረን መዳርግቲ ዘይነበሩ ተባሂሉ ተገሊፁ ማለት እዩ ዝሓለፈ እዋናት ማለት እዩ ብጣዕሚ ከዓ ዝሕዝን ምክንያቱ ኩናት እትኸይድ ኩሉ ግዜ እንታይ እዩ ናይ ዲፕሎማስያዊ ዓቅምታትካ ክደክም ከሎ ወይ ከዓ እቶም ክልተ ነቲ ጉዳይ ብልዝብን ብምርድዳእን ነቲ ደባዊ ግርጭት ክፈትሕዎ ዝግብኦም ዝነበረ መንግስትታት ኤርትራን ኢትዮጵያን ናይ ክልቲኦም ናይ ብሓቂ ኣነ በልፅ ኣነ ሃይሽ ዓይነቱ ኣተሓሳስባታት ከዓ ነቲ ህዝቢ ኣብ ቅድሚት ዘይምቕማጥ ዝፈጠሮ እዩ ኩናት ተባሪዑ ማለት እዩ ብጣዕሚ ከዓ ብሰንኪቲ ኩናት ከዓ ዳርጋ ኣዝዩ ብዙሕ ሰብ ዳርጋ ብሚሊዮን ክትብሎ ትኽእል ሰባት ካብ ቦትኡ ተማዛቢሉ ቦትኡ ገዲፉ ዳሕራይ ዘንክልቴን ሃገራት ከዓ እቲ ዘለዎን ቁጠባዊ ዓቕሚ ከዓ ናብ ኩናት ሕድሕድ ኣውዒለንኦ ብጣዕሚ ኣብ ቁጠባ ኣብ ማሕበራዊ ኣብ ፖለቲካዊ ናይ ዘንክልተ ሃገራት ዓብዪ ክሳራታት ኣስዒቡ ማለት እዩ ከም ንቡር ኣፍሪቃ ክትቀወም ከላ ብመግዛእታዊ ዶባት እያ ቆይማ ማለት እዩ ብመግዛእታዊ ዶባት ክትቀወምን ከላ ኩለን ሃገራት ኣብ ሓደሓደ ቦታታት ኣጋራጫዊ ቦታታት ኣለዎን ማለት እዩ ነዚ ግን ዳርጋ መብዛሕተን ሃገራት ብልዝብን ብምርዳእን ዝፈትሖ ዋላተን ዘይፈትሖኦ እውን እንትኾን ኣስካዕሎም ዘለዋ ኣብ ከምዚ ዓይነት ደማዊ ኣስካሕካሕ ኩናት ኣይኣትዋን ማለት እዩ ኤርትራ ኢትዮጵያን ግን ኣብዚ ኣትዮም ማለት እዩ ካኣቱ ከሉ ዋላ ኤርትራን ኢትዮጵያን እንተበልናዮ ዓብዪ እንታይ ዝበሃል ከይወሃቦ እቲ ቀንዲ ኣብ ወገን ኤርትራ ነዚ ኩሉ ነገራት ባዕሉ ከም ጉዳዩ ጉዳይ ሃገር ክንሱ ከም ጉዳይ ሒዝዎ ዝነበረ
እቲ ብሃገርና ዘሎ መራሒ ሲያስ ኣፍሪቆ ክኾን ከሎ ብወገን ኢትዮጵያ ከዓ እቲ ኣብ ኢትዮጵያ ኣብቲ ሰዓት እቲ ንመብዛሕትኡ ነገራት ፖለቲካዊ ኩነታት ኢትዮጵያ ዝቋፀር ነበረ ህወሓት እዩ ማለት እዩ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣራይ እዞም ክልተ ድዕላዊ ርክባትን ድዕላዊ ብዛዕባ እቲ ጉዳይ ኣመልኪቶም ዝዘራረቡ ነይሮም ብወገን ኤርትራ ከም መንግስቲ ደረጃ እቲ ኣብኡ ዝነበረ ካቢነ ሚኒስትራት ድዩ ዋላ እውንቲ ግዜያዊ ዝነበረ ፓርላማ ብዙሕ ተዛሪቡ ተካትዑ ነቲ ጉዳይ ከኣልዩ ከኣለ ምክንያቱ ኢሳያስ ኣፈወርቂ ከም ናይ ጉዳይ ገርዎ ማለት እዩ እዚ ደባዊ ግጭት እዚ መጀመርታ ዋላ ቀደም ማለት እዩ ተጋድሎ ሓርነት ህዝቢ ኤርትራ ኣብ ተዓየ ወይ ከዓ ጀብሃ ኣብ መሬት ባርካ ክላ ነዞም ናብቲ ቦታ ሰሊኮም ዝኣት ዝነበሩ ተጋለልቲ ናይ ኣብቲ ግዜ እቲ ናይ ተሓሕት ክንደይ ግዜ ካብቲ ቦታ ከምዘውፃቶምን እዚ መሬት እዚ በቲ መግዛእታዊ ዶ ናይ ኤርትራ መሬት እምበር ንዕኦም ከምዘይምልከቶምን ተደጋጋሚ ግዜ ኩምታ ምስሓሓባት ነይሩ ካብቲ ቦታ እውን ተደጋጋሚ ግዜ ብፍኢት ተጋሉ ሓረት ኤርትራ ከምዝወፅኢ ዝንገር ድሕሩ ግን ህዝባዊ እምባር ኣብቲ ከባቢ ምስ መፀ ማለት እዩ ብትእዛዝ ኢሳያስ ኣፈወርቂ ኣብቲ ቦታ ከምድሌቶም ይዕንድሩን ይመላለሱን ከም ዝነበሩ ናይ ቀረባ መሰኻኽር ወይ ከዓ ክውከስ ይከኣል ማለት እዩ ዋላ እውን ካብቲ ከባቢ ውፁ ክበሃሉ ከለዉ በቲ ውድብ ዘይኮነስ ካብ ላዕላይ ኣካል ካብ ኢሳያስ ትእዛዝ መፂና እዮም ዝብሉቶም ብዙሓት ተጋደልቲ ካብቲ ከባቢ ንክወፁ ተገዲዶ ማለት እዩ ሕጂ ስለዚ እቲ ጉዳይ ካብ መጀመርታ እውን እንተኾነ ናይ ህዝቢ ኤርትራ መሬት ዘይከራኽር ክንሱ እዚ ሕጂ ኣብ ሃገርና ዘሎ መራሒ ወይ ከዓ ውልቀ መላኺ ኢሳያስ ነቲ ጉዳይ ናይ ነብሱ ወይ ከዓ ውልቃዊ ጉዳዩ ገይሩ ምስ በዓል ኣቦይ ስብሓት ምስ ካልኦት መራሕቲ ወያነ ስለዝሓዞ እዚ ኩሉ ኣደራዕን መከራን ናይዚ ጉዳይ እዚ ናባና ክወርድ ኢሉ ማለት እዩ እምበር ካብ መጀመርትኡ እውን እቲ ጉዳይ ናይ ሃገር ኮይኑ በቲ መግዛእታዊ ዶብ ዝእዝዞ መሰረት ተታሒዙ ነይሩ እንተዝኸውን ኣብዚ ደረጃ እዚ እውን ኣይምበፃሕና ዝብል ርእቶታት ክህሉ ባህርያዊ እዩ ማለት እዩ ሕራይ ከምዚ ኢሉ ዝጀመረ ኩናት ግን ካብ ቁፅፅር ወፃኢ ኮይኑ ኣብ ኩናት ኣትዩ እዚ ኩሉ ኤርትራዊ መንእሰይ ከዓ ናብቲ ኩናት ክኸይድ ተገዲዱ ማለት እዩ እቲኣ ብቁጠባ ፍሑክ ክትብል ጀሚራ ዝነበረት ብቁጠባ ምዕባለ ክትርኢ ጀሚራ ዝነበረት እታ ተስፋ ኣፍሪቃ ተባሂላ ዝተነግረላ ኤርትራ ድማ ካብ 991 ስ 998 ኩናት ዝጅመር ሲ ብዙሕ ቁጠባዊ ምዕባለታት ኣብ ብዙሕ ነገራት ትስጉም ነራ እንተተባሃለ ካብ ሓቂ ዝረሓቀ ኣይኮነን እንትርፎ እቲ ናይ ኤርትራ ፅቡቅ ዘይምና ኣካል ተዘይኮይኑ ፅቡቅ ዝደሊ እንድሕር ኮይኑ ኣብ ሓቂ ኤርትራ ብቱሪዝም ብኢንዳስትሪ ብኩሉ ብኢንፍራስትራክቸር ወይ ከዓ ብኩሉ ነገራት ዳርጋ እንዳማዕበለ ትኸይድ ነራ ማለት እዩ ዝደፍዓን 8 ኩናት ምስተኣወጀ ግን እቲ ኣፍራይ ዝበሃል ኤርትራዊ መንእሰይ ኣብቲ ኩናት ክኣቱን ናብቲ ኩናት ክዘምትን ስለዝተገብረ ብኡ ካብኡ ጀሚሩ ከዓ እቲ ኩሉ ነገራት ኣብ ኤርትራ ተመዝጊቡ ዝነበረ ቁጠባዊ ማሕበራዊ ፖለቲካዊ ዓወታት እንዳንቆልቆለ ከይድ ጀሚሩ ማለት እዩ ዋላ እውን ቅድሚ እቲ ኩናት ህዝቢ ኤርትራ ቁዋም ነዲፉ ብቁዋማዊ ስርዓት ክመሓደር ተስፋታቱ ዝነበረ ብሰንኪ እዚ ተፈጠረ ኩናት ንድሕሪ መሊሱ ኩሉ ተስፋታት ፀልሚትና ማለት እዩ ሕጂ ንሕና ክንዛረብ ከለና ብመንፅር ናይ ሃገርናን ብመንፅር ረብሓ ህዝብናን እምበር ብመንፅር ናይ ጎረባብቲ ሃገራት ረብሓን መንፅር ናይ ጎረባብቲ ሃገራት እንታይ ዝበሃልን ክንሪኦ ኣይንክእልን ኩሉ ግዜ ኤርትራዊ ኮንካ ኤርትራ እዚ ኩናት እዚ እንተዘጋጥማስ ናበይ መከደት ነራ እንታይ ተፈጠረ ነይሩ ዝብል ሕቶታት ራኢካ ናብ ርእስካ ተምፅእ ማለት እዩ ዳሕራይ እዚ ኩናት ከምቲ ኩሉና ዝተዓዘብናዮ ኣትዩ ማለት እዩ ንሕና ምስቶም ብብዝሒ ህዝቢ ናብና ተዓፃፀፈ ብዝሒ ዘለዎም 20 ዝኮኑ ናትና ህዝቢ ኩናት ኣቲካ ክትገጥም ማለት ቀሊል ኣይኮነን ናይ ብሓቂ እንታይ ዝበሃል ተራእዮ ማለት እዩ ብዙሕ መኸተ ዝሓትት እዩ ነይሩ ኤርትራዊ ከዓ ኣብ ውሽጢ ሃገርን ኣብ ደገን ዝቕመጥ ኩሉ ነዚኣ ሕድሪ ስዋኣት ዝኮነት ሃገር ሕድሪ ስዋኣት ዝኮነት መሬት ከይትውረር ገንዘብ ዘለዎ ብገንዘቡ ፍልጠት ዘለዎ ፍልጠቱ ብዓብዩ ከዓ እቲ ኤርትራዊ መንእሰይ ከዓ ሂወቱ ከበጁ ኣብ ቅድሚ ግንባራት ኮይኑ ተረባሪቡ ማለት እዩ ኩናት ተገይሩ ብጣዕሚ ኣዝዩ ብዙሕ ቁፅሪ ኤርትራዊ ድማ ኣብዚ ኩናት እዚ ሂወቱ ሓሊፉ ማለት እዩ ሂወት ምስ ሓለፈ ብድሕሪኡ ኣብ ክልቴና ሃገራት
ناب مقابايا ويكاانا السلام زفن خقبرات سامعين دحراي تزل لون كل مرتعوتاتن شفتاتن أقريبا أبكت حين كلتن عمت مرد ما تي على ما وتكال مراح زنبرة مقابايا وساني ناكلتيو حقرات بيين حليفو مالتي بيين حليفو بيين كحلف كله بحكي بزوح نقرات وكيسو بزوح نقرات ريئو بزوح نقرات مرميرو نتي بيين حليفو نتي بيين كاختين حقرات انتاني لن نتي final and binding كقبولو نتي نعمل شرشتان تغلال نزخون وساني نخبولون تقبيلن بما كتقبرون تسامعين مالتي بتي وساني مسرت بتنايت بين وساني مسرت بحرتي وساني مخلافو إيرتران إثيوبيان كابتا أكار خارج بحال بوتاتات سراويتن كسحبا إزقبانيرو تقدم أي شقوم تدوستو وقتين حجرات كابتي أكار خارج بحال بوتاتات سراويتن كسحبا نتاعك فوق أبو ولا عقب سلام سراويت كل يخد خور مالتي تقع شعو بحراي تي كوميشن دوب إيرتران إثيوبيان بحاجز ودو حبرات حقرات كارتوغرافرس وينكا ناي كارتا في إلاتات متيوم نتو بوتا كحنتتو بحراي سالساكا تي ناي كابتنا بر كندي دعباتات مالتي كالا بحراي سالساكا تي ناي ودو حبرات حدنت أفريكا مسناي ودو حبرات حقرات كوينو مسنا مرحتنا كتين حقرات انداتا سامعو نتو قداي اتمرمر نتساكو مشين كوكمو نتو قداي مرديرات نتساكو مشين كأ نتي تبدل أكل تقص نتي بدل أكل كحسن ختخفل تسامم عمالتي زغلوا نجارات مستجبر الناس تصبي يخلوجن انتايز بالمشي مالتي أفت ساعتي كابنا إثيوبيا من إثيوبيا جزائي وين كعد ما حضر النبرة هي عادية وين كع ساعتي بالمشي كلنا خم نفلتو بحوا حق وين كعب تي بي إل في زور نيرو مالتيو مهنياتو لتو ما بتحكي إذن بورو نا بوليتيكا ودبات زوم حجي قول لي عم حييرو من ريام دلنا بعال او بي دي او بعال اي ان دي ام وين كا نعم حارا ناشنال ديموكراتيك موفمنت لتو ام اس بي دي ام ساوز ايثيوبيان بوبوليشن ديموكراتيك موفمنت او بي دي او ماتكا اورومو بيبل ديموكراتيك اورجانيزيشن زي اتوم تايم نيرو أبغى أقول أمة جامع مروم ولا نبعلو بعلو تواحد بعلو يسرحهم يمنيرو من عاتو إثيوبيا أو ملكة عنق عزنتي لفنتي وين كانت كوالشين يسرحهم سلزنا برا كله نجاراتهم ب تبيلي في ذكاءين يرو مالتيو حياة المريحنات نعملشون سلزنا حياة الصبوان نعملشون سلزنا برا سلزي زوم مدبات يوم الحين نبرون جن أتي تواحد من السنة إثيوبيا إي بي آر دي إف نتاعي يرو نزي تقبل بداية نزود سنة وسنتين نغير تكبر قدم كنزار عربا لنا إيلو كنزار عربا لنا إيلو سراويتون كابتي كابتي ذكر آخر يترفسي كابتي زي كار آخر نير ترى مريتون عاود صومن نتوم سراويت نتايدا بنعكت نتايلو معناته إير ترى عرم بلان دفي عطوا سنة تخلينا بزبل قدم كنزاتي علينا إزبل إيلو تزقرن مهنياتوس نحرك تزاتي كونكاسي نتاقق تزاتي بعد قدام اي نقر سامعي كاليو قات وعل final end binding وين كاها نمج الرشان تقلال نكا تسامعي كاليو خنسخة نتيز توهاب وصانتات كتتقبر زقبا اكا زعينت نقرات كتو عم تدلين نيرو قن السوخو ينو تي مقلد سمالتي شعوه منقسي ارتراون بي ارتراو قن زولو سرعتون تي اي سلام اي كوينات هواهو نبوزح نقرات عدل سلاز فترو اللو ناتي اوما وشتي اتراخو ينوم ديبوكراسيا وي من كسغاس كلا عالو زفتونو سبات دا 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 عسر كان دا شفلان كان مقتصال سلاز مرتا ازي اتوبيا زفترو تو عين الزارة بني قدم الزاتة مريتا حنساتي نجبل اكايدا نعوه مچو بعد تفتيرو اللو مالتي مانياتو أب كم زعل كونتات كل جاي السلام على كينات تقولوا أبي أرتر كم مارشال كورت وين كا نهوتوا جزية أواج زبهر بعلة داعي تأوجنا أبي أرتر كينات تقولوا جزية خم من رئاو زخون يكون نجر من قصتي بتحت حتنبر بعلة بأواج زخون نجر إلنا درجة تأوجنا نبر بعلة درجة خم أوج غير هاي نصر دوب كيت حنتة
ዝኾነ ይኹን ሕቶ ንከይሓትት ኤርትራዊ ኣብ ልዕሊኡ ማርሻል ኮርት ወይ ከዓ ማርሻል ትእዛዝ ሓሊፍዎ ማለት እዩ። ስለዝኾነ ከዓ ዝኾነ ነገር ዋላ ናይ ምጥያስ ሕቶ ድዩ ናይ ካልእ ሕቶታት ክሓትት ህዝቢ ኤርትራ ኣብ ትሕቲ ወተሃደራዊ ጨፍላቂ ስርዓት ህግደፍ ኮይኑ ወይ ከዓ ጨፍላቂ ስርዓት እስያስ ኮይኑ ክቅፅል ተገዲዱ ማለት እዩ። ስለዚ እቲ ዝሓለፉ 16 ዓመታት እቲ ሃዋሁ ዋላ እኳ ደኣ ህወሓት ወይ ከዓ ቲፒኤልኤፍ ዝፈጥሮ ይኹን እምበር ንእስያስ እውን ዓብዪ ናይ ፖለቲካ ሓይሊ ፈጢሩሉ እዩ ማለት እዩ። ስለዝኾነ ድማ ዝኹን ነገር ኣብ ኤርትራ ሕቶ ከይተሓተተ ዶብ ከይተሓንፀፀ ዝብል ቅድመ ኩነት ተቐሚጡ ማለት እዩ። ዝኾነ ይኹን ሕቶ ንክትሓትት ኣብ ኤርትራ ዶብ ከይተሓንፀፀ መሬትና ኣብ ፀላእ እንከሎ መሬትና ተጎቢት እንከሎ ዝብል ተፈጢሩ ማለት እዩ። ብከምዚ ከዓ ኩልና ከም ዝረኣናዮ ህዝቢ ኤርትራ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ናብ ሕሰም ካብ መከራ ናብ ስደት ናብ ማእሰርቲ ይሕሊፍዎ ማለት እዩ። 16 ዓመታት ገና እውንቲ ኩነታት ይቅፅል ኣሎ። ኣብ ዝሓለፉ ቁሩባት መዓልትታት ግና ቁሩብ ተስፋ ተረኪቡ ማለት እዩ። ተስፋ ከዓ እንታይ እዩ? ኣብ ኢትዮጵያ ፖለቲካዊ ለውጢ መፅኡ ማለት እዩ። እቲ ፖለቲካዊ ለውጢ ከዓ እንታይ እዩ? ኣብ ዝተገበረ ብህዝቢ ኢትዮጵያ ዝተገበረ ምንዕዓብን ናዓብን ሓድሽ ናይ ፖለቲካ ሪፎርም ወይ ከዓ ምትዕርራይ ተገይሩ ማለት እዩ። ንሱ ከዓ ነቲ ዝነበረ በቲ ስርዓት ህወሓት ዝዝወር ፕራይም ሚኒስተር ወይ ቀዳማይ ሚኒስተር ሃይለማርያም ደሳለኝ ኣልዩ ካልእ ካብ ሕቅፎ ህዝቢ ሓድሽ ፕራይም ሚኒስተር ካብ ኦፒዲኦ ዶክተር ኣብይ ኣሕመድ ከም ተመረፀ መቸም ኩልና ተኸታቲልና ኢና ኣብቲ ማዕከናት ዜና። እዚ ምስተመረፀ ዳርጋ እውን ብዙሕ ኣብ ውሽጢ ሃገር ብዙሕ ናይ ፖለቲካዊ ለውጥታት ክገብር ርኢናዮ እቲ ተመረፀ ቀዳማይ ሚኒስተር ብጣዕሚ ተስፋ ዝህብ ናይ ዲሞክራሲያዊ ምዕባለ ኣብ ጎረቤትና ሃገር ኢትዮጵያ ክንርኢ ክኢልና ማለት እዩ። ንሱ ከዓ እሱራት ንምፍታሕ ኣብ ደገ ተኣሲሮም ዝነበሩ ኢትዮጵያን ብምምፃእ ናይ ፖለቲካ ተቃወምቲ ኣብ ውሽጢ ሃገር ኣትዮም ጉዳይ ሃገሮም ኣብ ሃገሮም ክቃወሙ ዝዕድም ናብ ዕርቅን ሰላምን ኢትዮጵያውያን ዘምፅእ ብዙሕ ስጉምትታት ተረእዩ ማለት እዩ። እዚ ከከም ማረኣያትና ክንሪኦ ንክእል፣ ገሊኡ ከም ኣወንታዊ ክወስቶ ክእል፣ ገሊኡ ከም ኣሉታዊ ገይሩ ክወስቶ ክእል። ኣነ ግን ኢትዮጵያ ዝተፈጠረ ናይ ፖለቲካ ምዕባለ ከም ኣወንታ ገይረ ዝወስዶ ግደ ሓቂ ቀደም ህወሓት ወይ ከዓ ቲፒኤልኤፍ ክቃለሱ ከለዉ ሲ ኣብ ኢትዮጵያ ዲሞክራሲያዊ ስርዓት ንምትካል እዮም ዋላ እኳ ቀዲሙ ኣጀንዳኦም ተሓሕት ከሎ ተጋድሎ ህዝቢ ትግራይ ኢሎም ንሓርነት ተቃለሱ እኳ ትኾኑ ባሕራይ ግን ዘይኮነስ ናይ ዲሞክራሲያዊ ሕቶ ከም ዘድልዮም ሪፎርም ገይሮም ፅገና ገይሮም ማለት እዩ ነት ናቶም ራእይ ፀጊኖም ኣብ ኢትዮጵያ ዲሞክራሲያዊ ስርዓት ክትከል ኢሎም ተቃሊሶም እንድሕር ብሓቂ ከዓ እሱ ነይሩ እቲ ናይ መቃለሲ ዛዕባ ከዓ ሕጂ ብዲሞክራሲያዊ መንገዲ ብዘይ ጥይት ብዘይ ኳሕ ብዘይ ገለ ብዲሞክራሲያዊ ኣገባብ ዳርጋ እቲ ገቢቶሞ ዝነበሩ ስልጣን ካብ ኢዶም ሸተት ኢሉ ዳርጋ ናብቶም ካልኦት ናይ ኢትዮጵያ ክፋላት ምክንያቱ ማይኖሪቲ ኮንካ ወይ ከዓ ዝወሓደ ሕብረተሰብ ኮንካ ኣብቲ ሓደ 100 ሚሊዮን ዝኸውን ኢትዮጵያዊ ዝነብረሉ 5% ኮንካ ዳርጋ ንኩሉ ከተመሓድር ንቁርብ ግዜ ትኽእል ትኸውን እምበር ንኩሉ ግዜ ኣይከኣልኒ። ምክንያቱ ኣብኡ 4 ሚሊዮን ዝኾኑ ኦሮሞ፣ 30 ሚሊዮን ዝኾኑ ኣምሓራ ኣለው። ኩሉ ግዜ ከዓ ናይ ረብሓ ጉዳይ ስለዝኾነ ከዓ እተተዓቢልናን ተፀቂጥናን ኢና ብተጋሩ ዝብል ፖለቲካዊ ምንዕዓባት ካብ ግዜ ናብ ግዜ ይዓቢ ስለ ዝነበረ ከም ዝረኣናያቶ ኮይኑ ኣብ ዝሓለፈ ዝገበርዎ ምርጫ ዳርጋ ህወሓት እቲ ኩሉ ዘምፅዎ እስትራቴጂ ናቶም ፈሽሉ። እቶም ፒዲኦን እቶም ናይ ኣምሓራ ኤንዲኤም ወይ ከዓ እቶም ናይ ደቡብ ህዝቦች ዝበሃሉ ከዓ ኤስኢፒዲኤም ኩሎም ብምትሕብባር ነቲ ህወሓት ነቲ 20 ገለ ዓመታት ነቲ ኩሉ ፀወታታት ተቋፂርዎ ነበረ ካብ ፀወታ ወፃኢ ገይሮሞ ማለት እዩ። እንድሕር ኣብቲ ዲቴይል ናይቲ ምርጫ እትና ንምንታይ የገድሰና ዝብል ሕቶ ተኮይኑ ምክንያቱ ናብቲ ናትና ዘሊንያ ዘለና ጉዳይ ክንበፅሕ ተኮይና እቲ ናቶም ኩነታት ከመይ ከም ዝነበረ ገምጊምና ኢና ምክንያቱ ብቐጥታ ዘራኸበና ስለዝኮነ ናብኡ ክንበፅሕ ማለት እዩ። ኣብቲ ዝተገበረ ናይ ቀዳማይ ሚኒስተር ምርጫ እንታይ ነይሩ እቲ ብወገን ህወሓት ዝነበረ ስትራቴጂ? ካብቶም ካልኦት ተመረፅቲ ወይ ካብ ኣምሓራ ወይ ካብ ደቡብ ኣምፂኻ ነቲ ዓብዪ ናዓድን ዓብዪ ምልዕዓልን ፈጢሩ ዝነበረ ናይ ኦሮሞ ወይ ከዓ ናይ ቄሮ
معاتهم كم يجرك حب صوت أو ساعات جبرو من يرتي استراتيجي وين كات هجوم نبروت بخموز أكل حوشي ناي دوب نبرة شفرة وشبوت إذا بحال نعيهم إثيوبيا نبتبوتا ناي كدام مسرنات كمسو ملو دمسي هبوم سعيرو مالتي جن أيكون اللومن ولا وانتي بزيد اللي تو نبت مرجع غرب دكتور دبرتين ناي هو حتون كلتا دمسي رخيبو أتي أبيجن كلهم كم تفبرنا يعني كلهم تن أبتلفين تزولوا على سلفتة نعم حران نعم رومون نعم دوبين كاب كله تواتي أم ذهبوا أنت عايز بحال ميتين شمون تن دمت رخيبو مالتي خابتن ميتين سوسان شعاتن نبرا دمتي هجيب عبلالي سعيرو مالتي هجيب مس عارو أب إثيوبيا نعم جدن أتي نعم بوليتيكا بتر سلطان كاب هو حد نعم بيديوون نعم كلهم خيد كيلو مالتي كم زيز قلتنا عن طريق قلتوا تنحكو زيز متاحش بعلميو عزيون اشتاي زخونة قدام ماي منيسترنا ايتوبيا دكتور عبي احمد بعرائي يزمسر نايب حكين سلامن نحدش محجران استبقسي يزمسر كابزي تبقيسو دماء مقلتو وشي مالتي تمقلت انتايو باتي نايكلتش حين كلتان عامة مرات توسنة والساني بو خمز قيادون إثيوبيا ملو بملو نتقباريو كم تسرحن مجلسي أو شيء مالتي مجلسي أو شيء يوم خناتو سوم يمتو منجسي منجسي ناي فيدرال أو منجسي يو بزعبا ناي دوبز ملكات قدائك أكل لاو منجسي زي كونت نتفيدرال أو منجسي سلاز ملكاتو تفيدرال أو منجسي مجلسو تي مالتي أبدوان يكون بودا أب سوماليا يكون ولا بغامبيلا يكون بغامبيلا مس دوب سودان وينكا أب سوماليا زي تحس ناي دوب حتون حرالو خينو كتون كل اللي يكون زمرس وص ات فدرال او منجستي يونت غداي ريون اتني عن ملس زيب معناتيو بزي مسرت نت فاينال اند بايندينج برايم مينستر ملس ينا او تلو سز نبر حجي نزي حدش مينستر نتكبرو من مبال عباي نغير ايكونتن سلازي نحنا حب تقبلنا ياس ينا تكبرو له سلام دينا مصالو ونا تا تقدم ما معتز غبرو مدرخ يترفه مس ايرترا سلامن فتحن كن متين ايليو تزاريبو معناتيو قتيلون انا بحقي اي كدفيلونت غداي سلام كنا متينا يذبل مغلطنتي معناتي نت مغلط خوص خلو حوحات كقاومو اي تقاومون ولاون مغنياتو كلتا نغر خون خلابزي حدا تقاوم ناس ابيكن بتيخن بلاتينا مغنياتو تمرت وسيدو مالو اب تمرجع غبر خلو بمولو امن دكتور ابي حدا كاب حوح وكلتي اي مروصات بزي ناتوم بزي ناتوم دغف كايو ناب زي سلطان نتي مالتي سلازي ناتوم دمسي كابطمو وصا خوين خم زلو سلاز فولتو ابز غداي زون سوقيلو مخليفو مو خون يقولو بتحدا بتخلا نجر كا ولاون حمري صومسي بدمس كعبلولون يقولو يا مالتي سلازي كمزيلو تو غداي ناب حقي تسفا ذهب مغلطي كاب منجس ايتيوبيا وتي مالتي ابزي بزح ناتنا كونسبيراسي وينكا انتتات كنتو نفئد ناب النت دكتور أبي كم ذا عينت سجومت موسادو نتي أمونغو هو حتن أمونغو أبيدي أنزو لو تنشن نمقدال تنشن كأ نعم وبوليتيكال يكا بارجين نبارين كأ بوليتيكا ومخسبات بوليتيكا وكالت وصاخي حيلتاتن عوتاتن نمجبات زمتو خونة إلي منياتو دلائي سلام تباهيلو شقر فتح تباهيلو أب حد كورنا عداتو كل كلون بتغال وقن كأ توم كالوت كأ كم شقر فتحو خم جيدليو اب كينات كنبرو خمس دليو دغلص نحر كوين نعوم عبه بوليتيكا ولكاتيو نزه حاسيبو خون خيل كلاي نغرون اتي امونغو وحاتنا ام بي دي اون دي ولابتي اوتوش طوم زلو نا بوليتيكا وطري فوكس تخوينو نتي ابتي ماكلوم زلو وحات كال كمز عينت اوات ارز خونه وسانيت اكتوشنو لو خلقا مس ايرترا زلو سرعات اب كمز عينت نغرا خطو خلقا اتي ميزان نا بوليتيكا كني خليو سلازي زون كم استراتيجي توشيلو خون خليو اذا خمزي لو خلو كالون ما انت سلاما ما انت فقرا ما انت سناي غربتين حجراتون خون خليو نها بوليتيكا نياتات متن عايشو وين كا غرهتات وين نايف نا كل نغرات عبد مزتو خونالوتي ارياتاتنا مالتيو بتيلو بتيلو كن زو سانيزن انا يطقمنا لي يطقمنا ندي زغدس عزيز يطقمنا عزيز حجزنا بوخانو حنغو فايل نحن كبولون كلالنا مالتيو ازي دوب ناي إسياس ويمكا دوب ناي هكذا زيكونه دوب ناي كل ناي إرتاوي يعني تقاوما يكون دقافاي ولا أسكي توزولو نقولو زمير كسلا زخوني يكون دوباو غريتشت بسلاموه من قد نخفتح ناي كلنا
ደገፍን ናይ ኩልና ሰናይትን ናይ ኩልና እንታይ ዝበሃል ደድልዮ እዩ ማለት እዩ ናይ ኩልና ናይ ብሓቂ ድፊ ደድልዮ ስለ ዝኾነ ነዚ ነገር እዚ ሓንጎፋይልና ክንቀበሎ ኢና ማለት እዩ። ድሕሪ ዚ መግለፂ ምውፅኡ ከዓ ብዙሕ ምዕባለታት ተራእዩሎ ማለት እዩ። እቲ ምዕባለታት ኣብ ብዙሕ ክንከፍሎ ንኽእል። ሓደ ናይ ህወሓት ኣብቲ መርገፂ እንታይ ነይሩ ወይ ከዓ እቲ ቲፒኤልኤፍ ድሕሪ ዚ ውሳነ እዚ እንታይ ዓይነት ሪኣክሽን እንታይ ዓይነት ግብረ መልሲ ይሂቡ ኢልና ናብቲ ቀዳማይ ክንኣቱ ንኽእል ማለት እዩ። ኣብቲ ቃለ ምሕትት ኣመሓዳሪ ወይ ከዓ ፕረዚደንት ክልል ትግራይ ዶክተር ደብረፅዮን ዝገበሮ ንሕርኢና ምስቶም ናይ ትግራይ ሚድያ ክገብር ከሎ ፅን ኢለ ሰምዖ ነረ። እንታይ ይብል? እዚ ወፂኡ ዘሎ ውሳነ እኮ ንሕና ንዓመታት ዝደኸምናሉን ዝፃዓርናሉ ይብል። ብመሰረቱ ኣነ ምዝዘረባ እዚ ኣይሰማዕን። ምክንያቱ እቲ መፍትሒ ሲ ኣብ ኢዶም እዩ ነይሩ። ኣብ ድራይቨር ሲት ወይ ከዓ ኣብቲ መዘወርስ ባዕሎም እዮም ነሮም መዘውር ናይቲ መንኮርኮርስ ባዕሎም ሒዞሞ ነሮም። ስለዚስ ኣየናይ ኣምሓራይ ኣየናይ ኦሮሞ ኣየናይ ደቡብ ህዝቦች እሞ ሰላም ኣይትግበሩ ኢሉስ ንሕወሓት ወይ ከዓ ንትግባረ ኣይትስርሑ ኢሉስ ንሕወሓት ኣቶ ከብሎም ዝኽእል ወላ ሓደ ከብሎም ዝኽእል ኣይነበረን ኣብቲ ግዜ እቲ። ስለዚ ንሕና ክንሰርሓሉ ኢና ፅኒሕና እንተኢሉ ተጋጊሎ ክሰርሕሉ ፀንሑ እንተኮይኖም ንሶም ከዓ እንታይ እዩ ዘተ እንዳበልካ ኣይ ሰላም ኣይ ኩናት ፈጢርካ ከመይ ጌርካ ነቲ ኣብ ኢትዮጵያ ፈጢርካ ዘለካ ሓይሊ ተተርንዕን ተብልን ብካልኣይ መንገዲ ከዓ እቲ ብጣዕሚ ኣዝዩ ዘሕዝንን ናይ ብሓቂ ካብ ሓደ ጎረቤትካ ዘይትፅበዮ ኤርትራዊ ትምክሕቲ ንምስባር ብዝብል ምስምስ ነዚ ናይ ሰላም ተበግሶ ዓንቂፆሞ እዮም ፀኒሖም ማለት እዩ ን16 ዓመታት። ምክንያቱ ብቐጥታ ኮነ ብተዘዋዋሪ ኮ ይገልፅዎ ነይሮም እዮም ብጀካቲ ጉዳይ ዶብሲ ትምክሕቲ ኤርትራዊ ንምስባር ዋላ እቶም ኣብቲ ዓረና ተፈልዮም ዘለዉ ካብ ወያነ ሕጂ በዓል ገብሮ ኣስራት ዋላ እውን ኩሎም በዓል ፃድቃ እንዲኦም ገለ ኩሎም ትምክዕቲ ኤርትራዊ ንሓደ ህዝቢ ሲ ኣብ ሓደ ከም ምቁሕ ኣብ ካታጎሪ እቲኻ ነቲ ትምክሕቲ ናቱ ክሰብር ኢልካ ክትብገስ ናይ ብሓቂ እዚ ዘይቅዱስ ናይ ብሓቂ ሰላም ዘየምፅእ ኣረሜናዊ ተግባር እዩ ናይ ብሓቂ። ምክንያቱ ኣብ ዝኾነ ይኹን ሕብረተሰብ ዝብዳዕ ወይ ከዓ ዝምካሕ ውልቀሰብ ክህሉ ክእል እምበር ንሓደ ሃገር ብምሉኡ ከም ትምክሕቲ ኣለዎ ኢልካ ኣብ ሓደ ቦታ መዲብካ ትምክሕቲ ናይ ህዝቢ ኤርትራ ኢልካ ክትዛረብ ብጣዕሚ ዝሕፍር እዩ ከማ ምክንያቱ ምኩሕ ወይ ከዓ ስቂኢሉ ትምክሕቲ እዚ ናይ ሓደ ንቕሓት ዘይብሉ ውልቀሰብ ባህርያት እዩ። ስለዚ ሓደ ብትምክሕቲ ዝተላዓጠጠ ኤርትራዊ ክህሉ ይኽእል ይኸውን፣ ሓደ ብትምክሕቲ ተላዓጠጠ ትግራዋይ እውን ክህሉ ይኽእል ይኸውን። ስለዚ ትምክሕቲ ናይ ህዝቢ ይኮነ ህዝቢ ትግራይ ትምክሕቲ ኣለዎ ኢልካ ክትዛረብ ነውሪ እዩ። ህዝቢ ኤርትራ ከዓ ትምክሕቲ ኣለዎ ህዝቢ ኢትዮጵያ ትምክሕቲ ኣለዎ ኢልካ ክትዛረብ ነውሪ እዩ። ምክንያቱ እዚ ናይ ውልቀ ሰባት ባህር እምበር ትምክሕቲ ናይ ሓደ ህዝቢ እትህቦ ወይ ከዓ ክትዛረቦ ጉዳይ ኣይኮነን ማለት እዩ። ስለዚ እዚ እዩ ነይሩ ግን እቲ ዝተረኣየ ንነዊሕ እዋናት ብመራሕቲ ናይ ህወሓት ዝተረኣየ እንታይ ነይሩ ትምክሕቲ ኤርትራዊ ንምስባር ትምክሕቲ ኤርትራዊ ንምስባር ንድሕር ሃገራዊነት ኤርትራዊ ንምስባር ንድሕር ኮይኑ ናይ ብሓቂ እዚ ሕልሚ እዩ። ምክንያቱ ሲ እዚ ኤርትራዊ ሃገራውነት ብክንደይ መስዋእቲ ብክንደይ ዋጋ ብክንደይ ጅግንነት ነፍሲ ወከፍ ኤርትራዊ ስድራ ቤት ዝኸፈረትሉ ዋጋ ዳኣ እምበር ስቂኢሉ ካብ ሰማይ ዝመፀ ማና ወይ ከዓ ዝበሃል ኣይኮነን። ስለዚ ኣማጣፃእቲ ሃገር እቲ ንክንደይ ዓመታት ደሙን ደቁን ዝኸፈለ ህዝቢ ብኤርትራውነቱ እንተተሓበነ ብኤርትራውነቱ እንተተኮርዐሲ ነውሪ ይኮነን። ዳስ ሓደሓደ ውልቀ ሰባት ፅዩፍ ዝኾነ ቃላት ይጥቀሙ እዮም እሞ ንዕኡ ምስተ ሃገርን ምስቲ ህዝብን ኣተሓሒዝካ ትምክሕ ዝብል ኩሉ ራዊ ናብ ከምኡ ዓይነት ኣይ ሰላም ኣይ ኩናት ተፈጢሩስ ብኡ ክዳኸም ኢልካ ምሕሳብ ግን ናይ ብሓቂ ንርሑቕ ዝጠመተ እውን ኣይኮነን። ንዓ እውን ዝጠቅም ጎረቤትካስ ጎረቤትካ ክሕይል ከሎ ንስኻ ትሕይል፣ ጎረቤትካ ክደክም ከሎ ከዓ ንስኻ ትደክም። እዚ ንልቦና ዘለዎ ሰብ እቲ ዝተኸተልዎ ፖሊሲ ቁኑዕ ኣይነበረን ማለት እዩ። ስለዚ ብከምኡ ዝብል ምስምስ እዚ ን16 ዓመታት ከየተግበርዎ እዮም ፀኒሖም ማለት እዩ። ሕጂ እንታይ ዝብል በዓልና ክንፅዕረሉ ፀኒሕና ክብል ከሎ ዋላ ዶክተር ደብረፅዮን ዋላ እተን ናይ ኣብ ቪኦኤ እውን ሓደ ናይ ትግራይ ቢሮ ናይ ህዝባዊ ርክባት ዝዛረብ ነይሩ ኩሎም ከምኡ እዮም ዝዛረቡ ነይሮም ማለት እዩ። እንታይ እዮም ዝብሉ ንሕና ክንፅዕረሉ ፀኒሕና ዶ ህዝቢ ከይዳናገር ዶ ዋ
ندحر سخاتكم كتسعرلو تنحكم ندحر سخاتكم كابت خدم حتى تزارم ناس لو تين يبلون بلوان لو تزي يبلون حينوسي كم يجور دائمو تتبلوه زول لكم هزبي إيروب ولا هزبي هزبنا عباد ما دولو تقراواي سلام او سلف زود سأسي انتا اللو ودا عمون دحر لو تين يبلون كدم حجون احنا نتعرلون يرنا ندخمولون يرنا تبلوكم كمسي هاي نسخاتكم اندي هم وكلت هزبي ندحر هزبز ووكلكم نسخون كون كمسي مگر دامو آنتا سلام و سلام فتات دیرو. ازی مشالو بعلو تجارت اوی بعلو سی حساباتم سی نتی آبیز بولو کابلوب بوم کم دی تقبلو و این تجدیدم تقبلو ملو و این که بمرج از سعرم تقبلو ملو و این که کابوی معاکس هر محس آبزح رایل نانو تامو آب تجارت که نه مستهزبی خوی نه سابوتاش من دوبرو این که آن تو گودای کمی گرنه نت عناقفو زبل استراتژی حیزون خون لو مارتی بر دهر بعلم بتعرلون بقبلون يرم تهزبي دقوتيو سلام أو سلفي دقبر قدام حلول مالتيو بخال أو تزكوا ما تقولوا أنت عايز بالنيرو عمنا إيروب حجوتيهم نحناس نحنت معلتون إرتراويان كوننا عين فلتن يوم سلام أو سلف دوبرد مالي عب سوشيال ميديا ركرت جبر سمعني را و نحنا هون كوجدوفون حدا معلتسين حنت سكن دخمان إرتراويان قبلنا كومن جن من يخم سخم تلكاتهم إيروب ناي تجراي إيروب ناي إرترات قينهم إيروب أب كلتيو بوتا زركبي كلتيو حجر زركبي أب إثيوبيا لو إيروب أب إرترا لو إيروب توم إرتراويان إيروب وحواتنا إرتراويان توم إثيوبياويان إيروب كا إثيوبياويان يخم نحنت معلتي كونس نحنت معلتي إرتراويان قينا عين فلتن تبلو نحنا ون حنت سكن دو كم إرتراويان رئيناكم عين فلتن إرتراويان ون عكون كومنس لازس حطوهم من تايو قابتي توسينو زولو مريتنا إرترا يمرتكم سلا زخون تعمكم كورو تقولوا انت زي اللجن ارتراو يعني يقوم زبلكم سب جون يلا سلا زي اتين اي بعال بعد ما وندفر كوينو سي نبحي توم تقارلتي ناي هو حد يوم تهزبون يفولتو ايو نبرت ناي بعد ما خبيهم كيدون خبيهم متسيهم كل زفلة سلا زخونا سي حجز قلك نزل تفتيرو زولو ناي سلام تسفاتاتن فتاكيم كحمي جيرنا سلام نمتس نتي اب ماكل ايتوبيا خسيرو مو زولو ناي بوليتيكا كونتات كمي جيرنا حجي مونان حزب ايرترا عرق نفطر سلام نفطر نمصاقا خمي جيرنا داغمو ودبا جيرنا كاله بوليتيكاوي عوتاتنا نمزجب يلوم كحسب لو منبر حجي اسئلكا نعو كمزي بانجليشي لوز لوز بحال سيتويشن نقولو هذا عادي خساره بخساره نمنتا يا ايتوبيا از خسر كاس مريسكا دي ولاس كمزي اطفينا نتفاد عينتو بوليتيكا حس كامل سيخان استفتي رجولو ناي سلام هواهو مزراق بفتان ازيو زحزني سلازي نزي ناي سلام كونتات ولا وكاتهم مرحتين وحات ولا بريزيدنت لينا دخلنا لينا انت بلا كاب حق زر حق ايو عاولنا خنزاره بلتو خينا نزي ناي سلام قداي عنقيفو حزوز نبره حوحاتي حجون دعنقفو زولو حوحاتي مالتي ازغب الكلهو بزوحات ارتراويان كابت بوتا كابت كارخار بوتا بزي كالمغنات كووتسو اللوهم سراويتنا ايتوبيا اختب الكلخا قدافيو ولا خمزي ايو زبل رئيتو تاتون ابز دنبنا يتقاومو عبلو حدا سب كحسبو زلو عند مسالي انا ابيرترا ديموكراسيا ولو تغنات زل سب سب قداف كيبلني تقاوما كيبلني خمزي كيبلني لبزو حي سكفل سباتون كومو سكفي بلنا انتاي دعان هزبي ارترا يتقم دي سب زلنا عمبر بزعبانا يدوبن بزعبانا هزبن إرترا زحلي مراحي وين كان زحلي سرعات أبي إرترا قالوا لكم حساب عشناتي دحركم وذا حسب كوين مو وامس من قصون دحانو الحنتي تصبغ على نامالتي دحركم وجن ذا حسب يكون زي قاتاتو زي قدس سرعات يسلزسي بقافو سرعات القدر ولا بزيك المخونات وشو ده يبل مبر بتكبر نجر يحقوسوا لي يحقوسون عم حطهم لك ذاتي منعتو نهزبوك الكاباخب نهزبوك حبيب زيك على سرعة بتشرام مريت معرخ ندز تقديشي كحد زارب سايت خلني خمالتي احنا عاقن كمي ارتراوان هزبنا يقدسنا زخون يقون شرام مريت هاقرنا خاء تقدسنا سلازي كمزق نبل كلنا خاء تاوعيدان هقدف نمحقا زيك ونسي لو قالاويتنا حان تهاقر عبوتوك من اللس كله دوبات نايت هاقر كاب كمزع عينت وطري عب سلام تمليسوخ كبل كله نتقوله قدم قدم نتخبابز نبرز بي محلاي عبي سلام كفتر كله عفت خبابي عسر عامتات
كابوتو تمازابيلو زولو ايرتراوي نابوتو نخملس نام امريتو حرس فتر كله كحقوسنا يغبا معناتي سلازي بو ملكع مريه لنا بحزب ملكع نحرينا يا خوينا قاب واحد حلفنا انا حزب ايرترا زي توشين زولو ساني انتي انا خربحنا زغلتينا بتعني حدث سلام مفطارو لحزبنا ازيو حغازي ابتدوب زولو حزبي قاب مريتو تفناقيلو انا بحق عندي عامات تدحرسولو مريت ايتوبيا توغبيتو ابقال بوتاخيل كله قاب زعب خساره يلا سلازي الحزب زي نام مريت تمريسو امريت حرس نبور منابورو خصلن كابزن لعلى عوت يلن كالغ انتهت صلوانا يخلتلنا ارترا عب السلام ايكونات عبد الله وطلو اوان بزي دوموس نأستات كابتوينات كابد جمر كلميئون عب هاقرا اغربلوس زنبورو مو تصويعون كالاشع تمليسوم عبو زنبورو وينقات يسا تقادلت اليوم تقاحجي عوت الدرنا عالم يبالي اللو مالتي علميئون يبالي اللو طمنات بزي مرعا بزي درعا بزي تمرتي بزي سراح انت تمرعو انت ولدون دقوم نخعليو ابزي كل له ساعات انستوم ناي بحقي اصبوتن عبرخه تدربيوم نسنكا بقطبا ناي بحقي تحاسين دقن نخعليا ابزي كلالو درجه دتسب نرايا زنبرا قب حجز صبيا ناي بحقي ديتقم شقت غيرن خدالواتن انستي توم هاجر اغلغوت وين كان انستوم تغادلت معناتيو سلازي سب عين سبيتن حكومة بغزا دقوم زعبيلو تحقاقيزوم نابراز عاليلو دقوم زعبيلو هيوتوم زمرحلو كونتات كفتر كابزن لعلي نمنا يونقري للمال بعب يوسي وينكا إسياسي هالو ترايز يكونسي زوم سبات زي آتومون كحسوبنا يقباي مانتين بحكي زوم إرتراويان هيوتوم كمتن حنا المرحوزه لنا اب سدد ديو اب كل هاجرات كوينا تصبق نمرحدنا دكنا نعبزلنا دقوم انا بحق حب دقوم تفريم فودو دوبات فودو برخاتات تدربيوم زلو ارتراويان من اسيات اندحر زي انا بحق تكباره تغيرو طلبك متسي نا قدن منياتو اطايشونا زبتو متسي حجي غداي توديو اطايشونا زبل متسي زوم سواز نفس دروم تمليشوم زنوبرلو نابروم زمرحلو خنتات كفطر كال بو كابو حليفون زوم سواد ياتوم من ذا هاجر هو زخفلو سبات هاجراوي حتوتاتون قربو زيقولولو ابنت يلل معناتيو بوزحات انتاي بلو زنا دوب غداي تفتيحو سي ابيا تقدر تفتيحو معناتا يكون زبلو لو زي انا انتاي زبلو تصفى مقراتي زبلو ابي ارترا ناي دوب تفتيحو سي حدا عبي مغارجا وين حدا عبي سليم مغارجا تقنطيطلو معناتيو معناتو حزبي بزعبا قوام نخحتت ابزقوان زي دوكيت حنصت هاجر توران كلا تباهيلو كمتا عنتو يزبولكو لكع كم بوتوت كنتات اواج فحت تغيريو سلازي حزب ارترا قليل حزب يكونن حزب ارترا خندي تاريخن جغنتن سريحيو خندي مغزاتا تادخيمو حراج وصه حزب معناتي سلازي ولاكو ديت دالولو دوبولان تودقو بيسياسن بتوم شفراناتون حزب ارترا تقول لك زي دخيمو كنبريلكا حساب يبولون حتىتي كابتي دخيمولو زولو تبارا بيرو بجغننت نتي حضري نايتي تتاليمو زولو زي مرسولو غيزي روحو قاي خوني ماتي سلازي زي ابو زول ارتراو من اسي ناب عدن حتى مليسو مسلو حتت غبو حتت بقوام حتت نسيو زمن اسي زي تي نايلو طحيل زبحال ابرخات جهو تتحيل زولو ناب كتمات اتيو تاي زبحال دبري مالتي ولاون حدق فلطو زلنا سبحان تهاجر لو تخمت نغرات يوم تدراربو معناتو اب 24 ساعه من صلوتي يلن ولا زيوم تاتو اوش تهاجر كاتو كله بزح نغرات كفطر كخلي عدلات كفطري معناتيو سلازي نهكده فين كان اي سياسه فورقي ذالي فورمولاس وين كا تايز باخ ازي ايل كاز غلص ايكون غن ازي كابت حاده عن كيف حزنا زلو غدايا سلازي خونه حجز كله ويل كا بتصفى مصباي صبغ دحر اسي كاب كمزا عينت اتيو حطوطات كحتت صدرو خالي دحر تصفى زين قبل كوينا دعمو تخالي تصفى خطناي كوم تصفى يلن زبلو انا انتاي كحاس بوون يحربتن مالتيو بطول ساخي ازي حجي تفتيرو زولو هواهو كم حادة متعرقي نتبيع زبلو انا نقول نا ارتراويان ارتراويان نبحكي امونقونا عبي
ጸገም ፈጥርና ለና ሷታይ አሞንጎና አብዚ ምርዳ አሞንጎና አቢ ምትላህ ተፈጥሩሎ ወላት ንትስርዓት ድግፈ ዝብልት ንትስርዓት ይቃወም ዝብል ብመትከል ወይ ካፖለቲካዊ ረብሓታትን ፖለቲካዊ ጥምታትን አብ ግምት እቲ ኮነን ጋራጮን ታይዳ ብዝልፍ ይዝኸይድ ማለት እዩ እቲ ደንበ ተቃውሞ ዲሞክራሲያዊ ፍትሓዊ ዝኾነ ኣካይዳ ክኸይድ ኣይከኣለን ብፈሸለ ደንበ እዩ እቲ ደጋፊ ናይቲ ስርዓት እውን ኣደጋግፋ ኣይከኣለሉን ነቲ ስርዓት ፅቡቅ ገብር ከሎ ፅቡቅ ሕማቅ ክገብር ከሎ ሕማቅ ክብል ዓቕሚ የብሉን እንታይ ደኣ ዋላ ከምዛ ለንቅነ ዝረኣኹማ መንግስቲ ኢትዮጵያ ተቐቢልዎ ከሎ ነቲ መግለፂ እዋ ንሕና ንቀበሎ ኢና ዓሽ እዚ ሰ ጠቕመና የርብሓና እዩ ንክብሉ ከማኒ ድፍረት የብሎምን ካብ መንግስቲ መግለፂ ስጋዕ ዝወፅእ ዝፅበዩ ደገፍቲ እዮም ማለት እዩ ስለዚ ክንድግፍን ክንቃወምን ከነስቅጥን ናይ ብሓቂ ሓሚቕና ኢና ዘለና ኩሉ ኣይከኣልናየን ዘለና እሞ ከምዚ ዓይነት ሃገራዊ ዝኾነ ሕቶታት ክፍታሕ ከሎ ከም ሓደ ናይ መቀራረቢ ነጥቢ ክንጥቀመሉ ንኽእል ኢና እሞ ደገፍቲ ስርዓት ግደፍ ነቶም ደገፍቲ መቕርብና ድዮም ቤተሰብና ድዮም ሕዋትና ድዮም ዋ ተሓትዎ ነበርኩም ዓብ ሕቶ ጉዳይ ናይ ዶብካ ኮነ ዶብካ ሕጂ ኢትዮጵያ ክበዝቲ ሕፅፀላ ሕራይ ትብላላ ክወፅየ ትብላላ ንሕቲ ሓንፂፆ ኣቢሉ ኸ ብሓንሳብ ኮይና ነ ስርዓት እዚ ቁዋም ናይ ምትግባር ካልእ ኩሉ ነገራት ዲሞክራሲ ዝጠልቦ ነገራት ኣብ ምሕታት ከመይ እዩ ርእቶኹም ኢልካ ምዞም ሰባት ክትቀርብን ክትላዘብን ከለካ ናይ ብሓቂ ንሳቶም ውን እኮ ምስ ግዜ ኣተሓሳስብኦም ኣቂየሩ ኢልና ክንሓስብ የብልና ድሕሪ ንዓኣቶም ካብ ልቢ ካውፅካዮም ናይ በይንካ መንገዲ ሒዝካ ከድካ እሶም ከዓ ናይ በይኖም መንገዲ ስለሒዞም ስለዝኹ ውዒልካ ሓዲርካ እንታይ ካትኸውን ከይተራኸብካ መፍቶ ጓና መፍቶ ፀላኢ መፍቶ ነቲ ንዓኻ ፈላለዩ ዝገዝእ ዘሎ ኣካል ኢካ ትኸውን ስለዚ ካብ ዝሓለፈ ኣካይዳና ተማሂርና ነቶም ደገፍቲ ናይ ስርዓት እውን ዕቕ ኢልዎም ስለ ዘሎ እቲ ካይዳ ናይ ስርዓት ከመይ ጌርና ብልዝብ ንቀርቦም ከመይ ጌርና ሓደ ጉዳይ ምስ ፈታሓና ሃባር ኮይና ኣብቲ ዘሰማዕና ነገራት ንፀቅጥ እዚ ናይ ብሓቂ ሓደ ሓጋዚ እዩ ማለት እዩ ስለዚ ብከምኡ መልክዕ ድሕር ርኢናዮ እዚ ተፈጢሩ ዘሎ ኩነታት ማለት እዩ ናይ ብሓቂ ሓደ ኣገዳሲ ብዙሕ ሰብ ኣብ ቃሊሉ ይሪኦ ክኸውን ኣገዳሲ እንታይ ዝበሃል እዩ ማለት እዩ ኣገዳሲ ነጥቢ ነጥበ መቂይሮ እዩ ናይቲ ንክዶ ዘለና ጉዕዞ ምክንያቱ ኩልና ኣብ ሓደ ፖይንት ወይ ኣብ ሓደ ሰዓት ነቲ ስርዓት ንድግፎ ነርና ማለት እዩ ካብቲ ስርዓት ኣብ ዝተፈላለየ እዋናት ዝተፈላለየ ጉዳያትን ዛዕባታትን ክላዓሉ ከለዉ ብኡ መጠኒ ከዓ ኮ እቲ ደላይ ፍትሒ እውን እንዳበዝሐ እንዳወሰኸ ዝኸይድ ማለት እዩ ጂ15 ክመፁ ከለዉ ሰባት ናቶም ፀግዒ ሒዙ ድዩ ነቲ ስርዓት ተስፋ ቆርፁ ድዩ ናብቲ ናይ ፍትሒ መስመር መፅእ ከምዚ እንዳበለ እዩ ናይ ፍትሒ መስመር ክዓቢ ዝኽእል ማለት እዩ ስለዚ ዝተፈጢሩ ዘሎ እውን ሓደ ዓበ ኣጋጣሚ ኤርትራውያን ብሓሳብ ኣብ ሓደ ክንመፅሉ እንኽእል ዓብዪ ተስፋታት ተፈጢሩ ኣሎ ማለት እዩ ስለዚ ብከምዚ መልክዕ ንሕር ኢናዮ እዚ ተፈጢሩ ዘሎ ኩነታት ናብ ሓቂ ሓጋዚ እዩ ካልኣይ ክንሓስቦ ዘለና እቲ ኣብ ዓድና ዘሎ ስርዓት ኩሉ ግዜ ከምቲ ቀደም ገሌና 20 ዓመት 25 ዓመት 15 ዓመት ገዲፍናዮ ካብ ዓዲ ክንወፅእ ከለና እቲ ናይ ቀደም ኢሳያስ ኣፈወርቂ ሓያል ጉሩም መልክዐኛ ብቴሌቭዥን ክመፅእ ከሎ ከም ሓደ መልኣኽ ዝመፀ ዓብን እሽተይን ኩሉ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ኩሉ ዘፍቅሮ ዝነበረ ከምኡ ዓይነት መራሒ ዘይኮነሲ ካብ ግዜ ናብ ግዜ እንዳተፀልአ ተቐባልነቱ ባይታ ዘቢጡ ዘሎ ስርዓት ብዕድመ ኣዝዩ ዝደፍአ ካሓስብን ሓድሽ ዝኾነ ናይ ፖለቲካ ለውጢ ከምፅእ ተስፋ ዘይትገብረሉ መራሒ እዩ ኮይኑ ዘሎ እዩ ስለዚ ከምዚ ነገራት ክጋጥም ከሎ ንሕና ብቁኑዕ ኣረኣያታት ብትስፉ ኣረኣያት ንድሕር ተቐቢልናዮ ለውጢ ዘይነምፅኣሉ ወይ ከዓ ለውጢ እዚ ጉዳይ እዚ ናብ ረብሓን ናብ ለውጥን ዘይከደሉ ምንም ኣብነት የለን ማለት እዩ ስለዚ ብሓፂሩ እዚ ኩነታት ኣብ ዝሓለፉ ቁሩብ ሳምንታት ዝጋጠመ ማለት እዩ ካብዚ ንላዕሊ እንታይ ክብል ደሊ ኣነ ብዝተኸኣለ እቲ ሕቶታት ክቐርብ ከሎ ኣብቲ ሕቶ እኳ ይብሎን ምኳን እንካን ሃባን እዩ ዝፈትዎ ኣነ ኣብቲ እንካን ሃባን ከዓ ርእቶታትና ከዓ ክንቀባበልን ነንሕድሕድና ከዓ ክንመሃሃርን እዩ እቲ መደብ ማለት እዩ ብሓፂሩ ዘረባ ከይብዝሕ ኣብዚኣ ክሕፅራ ፅኒልኩም ሰማዕኩም ንኩልካትኩም ኣዝየ የመስግን ከምኡ ውን ነዚ ዕድል ዝሃብኩምኒ ሕድሪ ጀጋኑና ደጊመ የመስግን ደጊመ ርሑስ
بعال عيد وين كان عيد مبارك نقولكم عملت مسلمنا نطلعاتكم إيرتراوين عركس نطلعات مدبنا خيط أدمين نباخو مكتب هذا الميكروفون يغني اللي اوكي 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 يعني لنا كبر الحو سلامون تعاملنا مزقن يسمع له الحوات كحاله حاله اوكي حونا سلامون سمعنا لها سمع ناس كزار امسي سمعك له يا اوكي بيلا اوكي اوكي نبحث مسخنات وكبر حو راشي علقوا مسمر اوكي اوكي غوتنا على غرو غوتنا غوتنا عند حتى لها مايك حزا كبرات حوات حطو من تزقاشنا وان كان يمسيلو تتخايلو عب حنت حنت حط نحتت دحري كم زيرو يتو قال ما تات يدن حجاب حطو ترينا حكيد غوتنا مايك نعخا اوكي اري قيح صريحات الناس لني اوكي يا ثانك يو وسولو بالدعم الصبوق يا كاتنتين كايوز جوداي ان فاكت انا سببت زير اخو غونتات ونمصيها صبو نغير بزح دقيبه حاسبولون كريون زلن نغرات حقيس كان لو مالتي قبلك ازدلي ناب حتي كاتو حجي بزح زي حجتي تي تي منغستي نري اولنا خمت تقتلو صنعك نحنا كم حزب متن نزي برغز اب تگراي حجسي انت امينو ملو انت تدفي ام سلاما وسلفتا تغبرلو غلا غبرلو زخاق عند علامو خاتي هي ودق دخيق بولو وي حسابو نغير خو نخل نعلم ون غلا تي انبغبلو وصنعوسي علم ون نحنا دي كونس ناي حزب حتوينا زغددنا دلو امبن خنبل كتقوملو دلي مخون اني واي ديپلوماتيكالي واي بوليتيكالي كتقوملو ولا وشت هاجر ولا اوصاي ابزي كمز عينت كوناتات نحنا بفلاي زوما بسدتنا حزبي حزبي ارتا مالتي كم زحتو زي حتو لعلاو نتيو انتاي كنكبر كبانا خمسبي انت راح نكبر لنا مالسي نتي واصي زلو وساني دغفنا نمرأي نمت ببع نتي هو دغ زوسنو وساني نمت ببع بتحدون منغستناون ابزو غدايزي كدف قالو خم زلو بصبو كتحاغاغز كم زلو نمت ببعسي كم حزبي نرجبانا ونياتو زند حتوديو ناي كله ناي تهاجر سلامون تي وشت او حرنتنا سبع او حرنتنا من الوقت كيمت اخل خونا ابز قربة جن بعبيو تي هاقراو قصانت هاقراوي لألاونت توريرو يلان حاسبو جن كختميو سو كم هزب متن انتاكن قبر قبعنا والا بززلنا من الوقت ونا بيوتوب ابقلو انس لازم محلالف او وشت هاقر زلو ختاك قبر قبو زيادة قدامي تحطي كالا اي በተሐደ ተቃዊምና የና ገለመለ እንዳበሉ ሆለው በተሐደ ግን ዋላ ስጋት ማልሕጂ አብ በአድግራት ገለ ሰላማው ሰልፍ ግበር አብ ኢሮፕ ሰልፍ ግበር አባድሜ ጁን ጽባህ ቀዳም ተለይ ተጋጌ ባብ መቀለ ሰላማው ሰልፍ ግበር ማዕረ ማዕሪው ኻ ህውነት አለና መሬት አይኑ በኩሚና ግን ህውነት አለና በዘስ ምዕምሩ ኻ ሰለም ትስዶ መዝሙር ሰላም ዶ እንዳበሉ አብ መቀለውን አባ አኺ ባለን ቀነቀኒው ولا ايروبون مزيوم اين هبكم لينا بلو ابتم ارتراوياني نامو سايكل تزبطات كنرغاغص ينا دولوس مريتنا اين هبكم لينا يلوم تگتيرو ما وزارغون حجي زي سيليبريتي ايفنت انتايو تعلامو انتايت تاش مريتنا اين هبكم لينا كن سلام ندليل كا سيليبريتي ايفنت وي مزمور سلام انتايتي علامو ثانك يو اراي ثانك يو حو غوتنا زين كنت توتات بال كميك كرين غير عنا اتسي قداماي اتي خمزبال كايو اتي ناي واحد مراحتي دابل ستاندارد يمتصاوتو زلو نسوخ عن تايو حدا يمثلنا انا
ኣብቲ ኢትዮጵያ ወይ ኣብቲ ማእከላዊ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ዳርጋ ካብ ፆታ ወፃኢ ኮይኖም ስለ ዘለው ዳርጋ ከም ዝረኣናዮም ካብ ፆታ ወፃኢ ኮይኖም ኣለው ክንብል ከለና እንታይ እዩ ምርጫ ክገብሩ ከለዉ ናይ ቀዳማይ ሚኒስተር ሲ ካብተን ዝረኸበን 8 ድምፅታት ሲ ሓንቲ ናይ ሕወሓት ድምፂ ኣይረኸበን ብምሉኡ ናይተን ካልኦት ሰለስተ ውድባት እዩ ረኪቡ እቲ ፕራይም ሚኒስተር ስለዚ ካብ ፀወታ ወፃኢ ኮይኖም ኣለው ሕጂ ነዚ ውሳኔ እዚ በቲ ሓደ ንሕና እውን ኣለናዮ ክብሉ እዩ ደልዩ ሞ በቲ ካልኣይ ወገን ከዓ እቲ ነገር ከዓ ይፈሽሎ ማለቶም ዝፈቶዎን ንሳቶም ዝፈቀድዎን ከምዘ ምኳኑ ከዓ እንታይ ዝበሃል እቲ ህዝቢ እንዳወፀውን ንባዕሉ ከይተረድኦም ነቲ ህዝቢ እውን ውፃእ ክብልዎ ከለዉ ሲ ንባዕሎም እዮም ዝፈሽሉ ዘለዉ ምክንያቱ ንድሕር ባዕሎም ኣለውዎ ኮይኖም ካብ ትማሊ ካብ ቀደማ ትሒዞም ዝፃዓርሉ እንተኮይኖም ሲ እቲ ህዝቢ ደኣ ሞ ከመይ ገይሩ ደኣ ሞ ወፃእ ኣሎ ኣይሳቶም እንዲኦም ወከልቱ ስለዚ ይረኣየካ እዩ እዚ ክልተ ነገራቱ ማለት እዩ ስለዚ እቲ ተወሲኑ ዘሎ ውሳኔ ኣይተቐበልዎን ወይም እውን እዚ ተወሲኑ ዘሎ ውሳኔ ሕርቁርቆት ኣብቲ ፌደራላዊ መንግስቲ ተሳዒሮም ስለ ዘለዉ ሕርቁርቆት ናቱ መውፅኢ ይጥቀምሉ እውን ከይህልዉ ክሓስብ ይግባእ እዩ ግና ናይ ብሓቂ ዕሽነት እዩ ከምዚ ዓይነት ነገራት ናይ ክልተ ህዝቢ ኣናቂርካ በቲ ዝርከብ ፅልኢ ንሓደ ዝመረፅካዮ ብዲሞክራሲያዊ መንገዲ ንክንደይ ዓመት ዲሞክራሲያዊ ኣለና ብዲሞክራሲ ኢና ንኸይድ ነመሓድር ትብል ነርካ ንኢትዮጵያ ሲ ሕጂ ብዲሞክራሲያዊ መንገዲ ንዝመፀ መራሒ ከምዚ ዓይነት ሳቦታጅ ከምዚ ዓይነት ጌርካ ክትተናኸሎ ምፍታን ናይ ብሓቂ ዘሰክፍ እዩ ናይ ብሓቂ ካብ ከምዚ ዓይነት ተሓሳሰባታት ክወፁ ኣለዎም ብግልፂ ነቲ ወፂኡ ዘሎ መግለፂ ዋላ እውን ናይ ሕወሓት መግለፂ ንድሕሪኢካ ሰማይን መሬትን ይፍልል እዩ እቲ ብቐጥታ ነቲ ወፂ ናይ 2002 ዓመተ ምህረት ብይን ላዕለዋይ ኣካል ውድብ ሕብራት ሃገራት ዝሕለፎ ንዕኡ ተቐቢልናዮ ኣለና እዮም ኢሎም ነቲ ቤት ፍርዲ ዝሕለፎ ኣብዚ ግን ክረኣይ ከሎ ግን እንታይ ብሉ ቲ መግለፂ ናቶም ዝወፅ ከዓ ናይ ዘረባ ዶ ናይ ዓድታት ሎ ናይ ገለ የምፁ ማለት እዩ ምክንያቱ እቲ ናይ ዓድታት ናይ ገለገለ ዝበሃል ዘሎ እዚ ናይ ብሓቂ ዋላ እውን ኣብ ትማሊ ምስ ቪኦኤ ዝገበሩ ኣምባሳደር ዓንደ ብርሃን ወልደ ጊዮርጊስ ኮሚሽነር ናይቲ ኮሚሽን ብወገን ኤርትራ ዝነበረ ማለት እዩ እቲ ዓድታት ብቀረባ ኣዳቂቀ እየ ዝፈልጦ ስለዚ ሲ ዝተመቐለት ቤተክርስትያን ዝተመቐለት ገዛ የለን እዚ ስቂኢልካ ንክንደይ መራሕቲ ናይ ህወሓት እውን ኣይነይቲ ቤተክርስትያን ኣይነይቲ ገዛ ኣይነይቲ ዓዲኣ ተመቂላ እንተክዎምስ መልሲ ኣይቡን እዮም ኢልካ ስለዚ ሲ ግብራዊ ዘይ ምኳኑ እዩ እምበር እንድሕር እዘን ዓድታት ኣብ ግምት እትኮንካ ክምቀላ ዝኽእላ ንድሕ ትፈልጥ ኮንካ ሲ በቲ ፋይናል ኤንድ ባይንዲን በቲ ናይ መጨረሻን ጠቕላልን ክእዘዝ ኢልካ ክትፍርም ኣይምተገብአ ነሩ ማለት እዩ ኣይ ከምዚ ሎ ጉዳይ ከምዚ ተኮይኑ ክኢልካ ሕቶ ተቐርምሽ ንዑ ምስተመለሰ ኢካ ትፍርም ማለት እዩ ግን እሶም ፈሪምካስ ዳሕራይ ውሳኔ ምስ ተዋሃበ ከምኡ ምባል ሲ ብጣዕሚ ዝገርም እዩ ምክንያቱ ሓደ ሃገር እዚ መሬት እዚ ሲ እንድሕር ናይ ኤርትራ ኮይኑ እቶም ኣብኡ ኣትዮም ዘለዉ ኢትዮጵያውያን ንዕኦም ንምጥያሲ ኣይ ቲንክ ኖ ሓላፍነት ናይቲ መንግስቲ እዩ ስለዚ ነዚ መን ይክገብረልካ ባዕልካ ኢካ ትገብሮ ሳምዒካ ኮካ ፋይናል ኤንድ ባይንዲን እቶም ካርቶግራፈርስ ወይ ከዓ እቶም ኣመልከቲ ወይ ከዓ እቶም ኣብ መሬት ነዚ ዝሕንፅጡ ሰባት ምስ ሓንፀፁ ነቶም ሰባት ከመይ ጌርካ ተጣይሶም ከመይ ጌርካ ተኣልዮም ናይ ሓደ መንግስቲ ስራሕ እዩ ብወገን ኤርትራ እውን ከምኡ እንተሎ ኮይኑ መንግስቲ ኤርትራ ነቶም ናቱ ኣህዛብ ኣብ ከምዚ ተማዛበሉ ናይ ምጥያስን ናይ ምምላስን ናይ ምባል ሓላፍነት ክወስድ ማለት እዩ ስለዚ ዋላ እውን እኮ ኣብዚ ናይ ዝቁር ሓንሽ እንድሕር ርኢና ኮይናስ ኤርትራ ተፈራሪማ ኣትያቶ ዳሕራይ ናይ ኤርትራ ዝግብአን ናብ ኤርትራ ዝቐርባ ክንደይ ደሴታት ናብ የመን ተዋሂበን እየን ኣብቲ ግዜ እቲ ግን ተሰሚዒካ ዝኣተኸያ ስለዝኮንካ ንናኣነ ወይ ከዓ ጎተና ንና ይኮና ንሰምዖ እንታይ ዳ እቲ ብኤርትራ ዘሎ መንግስቲ ኣብ ሓይሊ ዘሎ ኣብ ስልጣን ዘሎ እዩ ዝሰምዖ ኩሉ ግዜ ፅባሕ ንጎቡ እውን ዝግበር ውዕላት እቲ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ዝሰምዖ ማለት እዩ ስለዚ ስለዝተፈራረመ ግን መንግስቲ ኤርትራ ኣብያ ክገብር ወይ ከዓ ካልእ ክገብር ኣይከኣለን ከይፈተወ በቲ ዝተዋሃበ ብይን ተቐቢሉ ነተን ዝኸሰረን ደሴታት ከሲሩ ሃገር ከም ሃገር ክትቅፅል ተገይሩ ስለዚ ሕጂ እውን ካብኡ ዝፍለይ ጉዳይ ኣይኮነን እቲ ተወሲኑ ዘሎ ውሳኔ እዩ ንዑ ክቀበልዎ ደኣ እምበር ስቂኢልካ ካል ጓል መንገዲ እንዳምፃኻ ከምዚ ምግባር ብዓብዩ ብዓብዩ ንሕሰቦ ሞ እንድሕር ብጣዕሚ ብህዝቢ ዝግደሱ ኮይኖም እዞም ክልተ ስርዓታት ዋላ ንበሎም ብህዝቢ ዝግደሱ ተኮይኖም ሲ ከመይ ገይሮም እዮም ኣብ ኩናት እትዮሞም 100,000 ዝኮኑ መንእሰይ ሞይቱ ማለት እዩ ብወገን ኢትዮጵያ ከምዝግለፅ ዘሎ ስልዕሊ 75,000 ኢትዮጵያዊ ሞይቱ ማለት እዩ 75,000 ኢትዮጵያዊ ኣብ ኩናት ኣምፂኻ ኣብ መጋርያ ኩናት እቲኻ ከተጥፍኦ ዶ ይብርትዕ ዋላስ
عسرت شيء اليوم عسر شيء تجارو أبزي مريتهم زلوا أمتيها أم مريتهم وإنك أبكار بوتا خدت عيسوم عينا يبرد تزخف كجبرو خلوه زي تسكوفوسي حجي نز قليل نجار نمكبار زي نبحقي حلنا نزلوا ولا قللتني على كونه إرتراول إيجابي أو زي كونه سب كم زب وينات عقاتي مس كندز سمويتهم ديل كان حرام تخاصني بتعمي زقرني ميت سبعان حمشين شيء في وقت من إسيات كندي تسفاز اللوم هاجر كل وقت وقول من إسيات عم تسيخة عم حاول تخا خت تفق لها نزل زي حاسو بلوسي حجي عشرة شهريم ولا عشرة شهريم نقولهم عبزين مريتهم على لون حكومة سي نعم بقولنا مريتكم تأكبو زمريت زين عتنا كونا قدمو بالكولونيا الباوندر وينك عب حق مجزاتي نا إيرترا مريت سلز نبرة نعم نعبزمو متياس كان عوام بيت مرتدي زاد اليوم حكمنا بيزاد اليوم من محدار بيزاد اليوم كسر حلهم عبو قداي كوني أيكونا يقداس زين السنة عن توي زتحاس تي إيرتراو تنكحت المسبار تقولنا أي سلام أي كونات فتيركا نزز بزن مدخم مش زتحاس تعايز ولا أنا قال سام علو كي سام علنا تقول داكن أنا بقوم يزبلو أنت أكن دبر على نان زبل حطوها كن قبرنا نقل بزحنا جرات علو خابو حنت بقلا لكم دبرنا نقل عبد الجز اللو إرتراويان لك عمس إثيوبياويان ون كيدنا رخيبنا إذا تفتير زلو ناي سلام سين عنا نعاقدكم سلام يفتري سلزي سلام دربي حكل تيجي تزبي سقع معسنا الناقور هيك قدم كنا تأكل سلزي سلام نخفتر كلنا سلام وصل في نقبر الكا عبد لنا عدتاتن كتماتاتن نتوم إثيوبياويان كل عينة إثيوبياويان مالتي نعاتهم حسكا سلامة وسلفة تقبر كلها ولا نتمنى السنة إرترادي ولا نتي دعنك أفزول لبيت حلو وقلنا هو حدي عبي تمرتيو هزبي سلام دل خمزولون كاب فقاد سلام وطائي كاليق قبرو خمزي بلومن ساقط دات كفتر سلزغل إزن تزقبر توسا هون نتوم نزي وطي زولو الساني ويم نزي برايم منيستر نخدو قفوه خان ابتم كبابينا زلو لوكال غافرمنت ايجنسيس نابع على سناتر ديو كونغرس ديو اسامبلي قلت لو نعم داخل كخا اب ايتيوبيا كنز خمزه عينت وساني وسين الله لوسان يزين خطيو هاجرات يربح سد غونه سخاتكمون دغفكم كتقولصو نزب اب ايتيوبيا وسين وزلو قدامي منستر حاجهاتكم من مورالاتكم كتبو غليل كخا ازون مش كغبر يكالي لوغ نغبر نخلينا مالتي زين حد ليت الله خوينو بقليل خ جبر زكالي مالتي وين كاع نا ايرترا نا ايتوبيان مهورات كاع اب ميديا تات اندامصو كاع استمورتات كوبو كابزي سلام كنديك نربح كم نخل بسنك زي سلام كاع كنديك مستغودا انا نا قطبادي نا غلنا كله انت بحالام سيخا خميجر كاع سلامو منجد بزخونه ودبات نا ايرترا ايتوبيان كتقوملو يخولو غليل كاع بزح نغرات استمورتات اندا حبكا نتي اتحاساس باتات وين كاع نتي بوليتيكنياتات كفوتو زلي زلو متلاخن كعبدو زلي زلو حدش كيناتن معوخ ميجركا طوابيلكا ناب سلام تخيت تقبر تقل مالتي جات قدامي تحط غينا انو يحيو تقال ايتي ازي مزمور سلام جلز بركا انا بتعمي دير دا انا نغرت لو غينو مزمور سلام زبحال و ارتراويان تقاومتن منجس ايتوبيان وين كا بمنجس ويانا ليو زمولو بفطوو ناي سلام منجدلو بتحدو غن كا هجدف مسبع الاسات مستوم ايرترام اكل ايتوبيا ايلوم ني ايرترام مس ايتا اب حدا كارتا دشغلو مسوم كوينوم كا خالقا ناي سلام مزمور سلام يلوم كا بزي غوبرو مالتي ازي ناي بوليتيكا هالكمبر سيلكا سلام ناي حزبتات خمزي مينيو ناي مغبي كمزي غوبرو لي كمزي اوسغول لي زي عبد الله ابزي خمزي اكبر راغل ابسلا عبد الله قال قوم يكونن كو سلام ناي حزبتات دمت بغوبو يزمت بغوبو حزباويان منغستات تتخيلوم ቆማውያን መንግስታት ተተኺሎም በመንግስት ደረጃ ተማክሉ በህዝብ ተደግፉ ይው ሰላም ላይ ከተሃገራ ክራጋገጥ ዝፈልም በር ሐለፋታ ስለተወሃበካ ወይንካ ንዓባ ንመቀለ ከአዲስ አበባ ንዓየር ተቆርጭልካሎ ትኬት ተቆርጭልካሎ ሆቴል ተአፍቲራ ተብልካ ማን ወኪልካ ሐሙሳኺርካ ሰላም ትገብር ምስ ምን ያኻ ሰላም ትገብር ቶም ተቋምቲ ዝብሉ ምስቶም ንህዝብ ኤርትራ ክበታቱን ወዝዑሉ ብብሄር በሃይማኖት በአውራጃ ህብታቱና ዝውዕሉ ውድባት ናይ ኢትዮጵያ ሆንካ ሰላም ደሃ ከተብስ እዚ ሕጅ ንሪኦ ዘለና ኤርትራዊ ሓድነት ላዕሊ ሒዙ ዘለኮ ተሓተትኮ ብሓቂ ንሕመፅና ተሓታትኮ ሕወሓት ተሓታት እዩ ምክንያቱ እዚ ናብ ኢትዮጵያ ግንባር ሳሆ ግንባር ኩናማ ግንባር ዓፋር እዚአን ካብ ሰማይ ኣይኮናን ብዣንጥላ ወሪደን እዚአን ሕወሓት መስረተን ውድባት እየን እዚ ከዓ እንታይ እዩ ሓድነት ህዝቢ ኤርትራ ንምብትታር ኣብ መንጎ አስላምን ክርስቲያን ኤርትራውያን አሞንጎ ብሄራት ኤርትራውያን አሞንጎ አውራጃታት ኤርትራውያን ንምብትታን ዝተገበረ ሽርሒ ነዚ ዘይፈለጥ ሰባሎት ኮይኑ ዛረበሉ ዘይደልቲ ኮይኑ ኣይዛረበሉን ግን
بعين حقي ان ايرترا يفكرا يفوتو عايز بالسد اذا كله دغمت ناتنا كله يخلقون عبوتو قلو حدا هزبي اب عماتو خوضو كله كل جزية دخومي دكيمي دخيم كا خلقا جن ده تسعا كان ده برابرا كان عجوها زبلا كان غربية ده ده اللمبر تقبلو اب رأس دخام كا دخام زو سخلقا سرعات جن نايب حقي قدا اخايو اسو يخنا خاان نار اينا مالتيو سلازي ازي مزمور سلام زبهال ارتراوي عندو قلح او اكيبكا مس نحوحات وينكا قدرتات ناتوم الاوقات دقبر وينكا هكدفكا بزي خيروكا مس اساد دو مستوم ارترا نا ايتوبيا عند اقر دنبراتشن كيباراتشن زبلو مكوحات عم حارو ديوم قلا مس اوم كيركا زقبر مزمور سلام انا اسفل كان اشقت انبر نايب حكا مزمور سلام نحنا قدم هاقرنا سرعاتي هالو ديموكراسي هالو فتحي هالو قوامي هالو دحراي بمنقست درجة بوكلت هزب درجة بقبو زي ما ناي سلام منبر زي خمزة عينة سلام كاب تصول صواي حليفو قال خفريو زي نقري لين لذا عمين يغني اللي قوتنا عمين لسي خوض اسفا قدر يغني لنا كبر قاشنا زانتانا اللي خارو زانتانا عريد القسل كارلو هو مايك هزا زانتانا اوكي مايك هزا زانتانا الو ده يسمع ده الو هالو اوكي بوبل ودي ميرسي كبر غاشانا سلام مرحبا انرجع انا تي ناي بارلاما وساري ناي ابي احمد الزراربا قرب سكفتاتات فطيرو لي بمجمرياتي نصون صوعي سلامهم بتاع مقبول جيري بسلام كفتح مواجهم صبو جيري يقل انتاي سكفتاتات اللو اني مسيلك حاو سلمون ولا ازجزابو مول ون مكات اخوون امود اتا مدمدمي ابي احمد زقولو صم ابي تقبابرو كنسور حولين ازبل نقرات كلير اي قبورون كمية عينات تقبابر ازبل عينات سارن حاو سلمون بعد تقبابرو النسار ابتالن يبل معلتيو كال اي ازاني نزين اي بعد من اي بودا ايرتران اي دوب زي زفردت ناي فرد في بيت زهابت احقرا وعالم لخاو احقرا بيت فردل يا ويس كلت يوم حقرا يفرودون اي لهم يصوعوهم يوم زرعين لو سلمتاي مسلكا امريت ايرترات يوم مستهز بير يوم تزاراري بوم كتاب حافشوس اب ايرترات يوم زرعي وشنخاتي يلن راي ايرتران ايتيوبيان ويان ورن بولو ايتيوبيان دفو اساسن زفو يوصن وصل زخونه سزن كنت حتى زلون انت تردي انا تتردي كان ابت تغبابرو خن سرحلي نازب النغرا انت عينات تغبابرايو اذا فرد بيت اخي اهغراو بيت فرد ديا علم لخاو بيت فرد با زقمد ديا واسكريتي ام فردي حن صو إجلن إجلن يفرض لنا لهم زقر وهم زبل كونتا تنزلوا عنهم ويغني اللي من البات جزيرة لكم ما يكون الرأي إذا أنت أنا I think تنحطوا حد سرتين حد سر ملسون قبلا بتاع قدامي تزبل كان أبي أحمد كسر حلو يناقل جل زبل زبل كا تدقى قامي جزي سميعية كومي كونان إلو نتايلو بقى نتي وساني نتي بيين مولو بمولو تقبلنا بتكبار كنصرح هنا يلو أبايتا صرح له يلو سلازي باتي مغلطة نحركونكا نقصر حلو يلو نبر نابكال نقرا زعد ما هنا بران مالاتيت مغلطة نتصرين يلو مسوخا مولو بمولو تقبلنا نتي وساني أبايتا عنا تقبرين هاي وجه من الزات نتي عبو زولو بعنك أتعاد درجة مالاتي دخيل نقول لكم تقبلون كم دا تقبرون يو بليتشو سلازي دقيم كانت سمعك يا زانتارا سا كما ترداتنا انا دقيم كاخت تابع ريكومند قبل كام مالتيو تي بيت فردي علم لغاو بيت فردي انيرو مالتيو تي كلتين هاجرات كم تسامع عارو مسرد تي بيت فردي ام مريت كيدون هزبتات كزارب كبل قلمتا قلة مانديت هاي نبورون بتي نبرة تنكلتين هاجرات زغربو او شمتتات رايو نخوسن سلازي كلتين هاجرات شمتتاتن ناتن ماب ديو ناتن تي دنت فاولو كل نغرات اغريبا مالتي بو مسرتيو نتي وساني حلفو مالتي انا حنت زي فلت از نبركو كاب امباسادر علي برانت مال غزارب كله سمعكو بونا فيدي دي جلز بلالو نحقق الى تات فلتو هونو انتاي بل بو مسرت
እዚ ንኩሉ ንማንም ንኢች ኤንድ ኤቭሪ ኢንዲቪድዋል ወይ ከዓ ነፍስ ወከፍ ሰብ ክዕግብ ማለት ኣይኮነን። እንታይ ደኣ እዚ ንኩሉ ነገራት ኣብ ግምት እዩ ዝተዋሃበ ፍርዲ እዩ እዩ ዝብል። ስለዚ ማዕረን ታሕቲ ወሪድካ ሓንቲ ስድራ ወይ ከዓ ሓንቲ ንእሸይ ነገር ከም ዝተጎዲኣ ኣቢላ ገለ ክትብል ኣብ ከምኡታት ዓይነት ነገራት ክምልስ ኣይክእል ንኸውን። ስለዚ ዝኾነ ይኹን ከምዚ ዓይነት ደባዊ ግጭት ኣጋጢሙ ዝወሃብ ፍርዲ ኩሉ ግዜ ምስኡ ዝኸይድ ሓደ ሓደ ሕፅረታት ክህሉ ስለዝኽእል ምስ ኩሉ ሕፅረታቱ ንክቕበሎ እየን። እቲ ፋይናል ኤንድ ባይንዲ ንበር ኮ ቤት ፍርዲ እውን ኣይመድለየን ነይሩ። ቤት ፍርዲ ዝኸደ ምክንያት ኮ ነዚ ነገራት እዚ ክፈትሓ ስለዘይከኣላ እምበር ነዚ ነገራት ክትፈትሕ ማዕረ ኣዳቂቕካ ከምዚ ትፈትሕ ትኽእል ትኾንካ ድኣ እሞ ቤት ፍርዲ እውን ዘይመድለየ ኮ ቤት ፍርዲ ዝድልየካ ኮ ክትፈትሕ ስለዘይከኣልካ ስለዝሓመቕካ በል ቤት ፍርዲ ኢልካ ትኸዶ ማለት እዩ። ቤት ፍርዲ ከዓ ዝመስሎ ገይሩ ይፈርደካ ማለት እዩ። ስለዚ ተገልቢጥካ ነቲ ቤት ፍርዲ ዘኸደካ ምክንያት ኮ ዘይምርዳእ ስለዝኾነ እምበር ማዕር ክንዱ ዝኣክል ንፁርን ፅፉፍን ድኾን ኣካይዳ ክትገብር ትኽእል ትኾንካ ኣብ ቤት ፍርዲ ናይ መኸደካ ነይሩ ማለት እዩ። ስለዚ ቤት ፍርዲ በቲ ንዑ ዝመስሎ ነገራት ጭብጥታትን መወከሲታትን ተወኪሱ ነቲ ውሳኔ ይሕሊፍዎ ስለ ዘሎ ክረኣይ ዘለዎ ድሕሪ ሕጂ ንመፃኢ ከመይ ጌርካ ሰላም ኣምፂኢካ ሰናይ ጉርብትና ናብ ቦትኡ ትመልሶ እምበር ነቲ ሓንሳብ ተዋሃበ ውሳኔ እሞካቲን ሃገር ሰሚዐን ዓጊበን ዝኣተዋሉ ንዑ ኣንዱ ክትገብሮ ወይ ከዓ ክትመልሶ ዝከኣል እውን ስለ ዘይኮነ ብዝተኸኣለ መጠን እቲ ውሳኔ እንተዝትግበር እሞ እቲ ሃጓፋት ከዓ ክልቲአን መንግስትታት እንድሕር ወታደራተን ኣዝሊቐን ካብቲ ኣከራኻሪ ቦታ ንድሕር ተኣልየን ካልእ ክመፅእ ዝኽእል ነገራት እውን ሰናይ ድሌት እንድሕር ኣሎ ኮይኑ ተዘራሪበን ዘይፈትሓሉ ምንም ኣብነት የለን። የግዳስ እዚ ፀገም ዝኾውን ዘሎ ብወገን ኤርትራ እቲ ዘለና ምሕደራ ኩልና ከም ንፈልጦ ኣብዚ ተፈጢሩ ዘሎ በዓቲ ተሓቢኡ ዝነብር እዩ። ብወገን ሕወሓት እውን እዚ ነገር እዚ ንነዊሕ ግዜ ኢትዮጵያ ፖለቲካዊ ዓብላልነት ንክህልዎም ዝሓገዘ እዩ ናይ ደቡብ ጉዳይ። ስለዚ ተስፋ ንገብር ካብዚ ክልቲኡ መዋጥሮታት ብድፊኢት ናይ ህዝብን ድፊኢት ዓለማውያን መንግስታውያን መንግስታትን እቲ ናይ ሰላም ብይን ናብ ተግባር ወሪዱ እተን ሰራዊት ኢትዮጵያ ካብቲ ኣከራካሪ ቦታ ወፂኡ እቶም ናይ ውድብ ሕብራት ሃገራት ፕሮግራፈር ሰኣትዮም ነቲ መሬት ከመልክትዎን ብኡ መሰረት ከዓ እቲ ናይ ካሕሳን ናይ ገለ እንተገይሩ ሰላምን ዕርቅን ክወርድ ናብ ንቡር ክምለስ ንኪ ቀፃል ሕቶን ከይ ኦኬ ክብር ጋሻ ወዲ ሞጎስ ኣ ወዲ ሞጎስ ኦኬ ማይክ ሕዛ ወዲ ሞጎስ ኢድካ ዓፋ ኣብል ወዲ ሞጎስ ርድካ ክስልካ ኦኬ ማለክን ዓ ወዲ ሞጎስ እዋ ስቲል ሬድ ኣለኒ እስማዕ ዘለኹ ታንኪ ዩ ስማዕ ዘለኹ ኦኬ ታንኪ ዩ ጋሻ ከዓ መጀመርያ ኣነ ካሓታ ድል ዘለኹ ሲ ተቃዋምቲ ፖለቲሽን ወላ እዚኦም ናይ ህግደፍ ፖለቲሽን ሲ ብጀረናል ኤርትራን ፖለቲሽን ፌልዶ ገይሮም እቲ ከምቲ ማለት ሰማዕናያ ኣምባሳደር ዓንድማርያ ዘለሲ እቲ ዲስፒዩትድ ኤርያ ኩሉ መሬት ኤርትራ እዩ ነይሩ ኣብ ፍርቂ ተመቂሉ ናትና ዮም ወሲዶም ኣብ ዝኾነ ቦታ ኩሉ ግዜ ኤምፋሲስ ባድመ ሓሙሽተ ሰብ ዝቕመጥዋ ንዓ ኤምፋሲስ ንገብር እቲ መሬት ብካሊእ ጠፍእ ዘሎ ስለምንታይ እዩ 16 ዓመት ኤርትራውያን ደ ተዛረብና ኣሉ እትዮም ፖለቲሽንሲ ስለምንታይ ዮም ኤዱኬሽን ደይሃቡ ዲስፒዩትድ ኤርያ ብምሉእ ነበረስ ናይ ኤርትራ እዩ ፍርቂ ኣብ ኢትዮጵያ ኣትኹም ዘሎ ጥራይ ኩሉ ግዜ እዚ ኣብ ባድመ ትመፅእ እቲ ካሊእ ዓብታት ጠፍእ ዘሎ ስለምንታይ እዮም ዘይዛረብሉ ነበሩ ዝዛረብሉ ነይሮም ዝኾኑ ከዓ እዚ ዘለና ያሎ መዓልቲ እዚኦም ተጋሩ ዝናትና ናትና ኣይንበሉ ነይሮም ስለምንታይ እዩ ፌል ገይሮም እዚኦም ፖለቲሽን ናይ ኤርትራውያን ተቃዋምትን ደገፍትን ክሳዕ ቲ ማለ ኣነ ይፈለጡ ማለት ሲቲ ዲስፒዩትድ ኤርያ ብምሉእ ሲ ኤርትራ ናይ ኤርትራ መሬት ነይሩሉ ዝበለ ናይ ኮሚሽን ዝነበረ ፍርስት ታይም ኣነ ሰሚዐ ኣነ ፍርቁ ኤርትራ ናይ ትግራይ ኣትዩ ኣሎ ናይ ኢትዮጵያ ኣትዩና ኣሎ ንሕና ከዓ ፍርቆ ናትና ኣትዩ ኣሎ ገለ የ ዝበልጥ ክዲ ክላሪፋይድ ፎርሚ ስለምንታይ እዮም ፖለቲሽን ከማካ ዘመሰሉ ከም ዓንደ ብርሃን ዘመሰሉ 16 ዓመት ስለምንታይ ደ ይዛረብሉ ነበሩ እቲ መሬት ጠፍእ ዘሎ ብካሊእ ቦታ ራይ ዓንቲ ወይ እውን ኣተንባሃ ቢልያ ነረ ጉዳይ ናይ ዶብ ኩሉ ግዜ ብመን ዝተሓዝ በቲ ሰንትራል ጋቨርንመንት ወይ ከዓ በቲ ኣብ ስልጣን ዘሎ መንግስቲ ዝተሓዝ ማለት እዩ
ስለዚህ ጉዳይ ናይ ዶፕ ናይ ኤርትራ ወንጋብታ ካራኻሪት ባህር ቦታታ ተሓታት ናይ ዝኹሉ እቲ ኣብ ኤርትራ ዝነበረ መንግስቲ እቲ ስልጣን ሒዙ ነበረ መንግስቲ እምበር እቲ ዝቃወም ኣካል ኣብዚታት ኣስተምሮታት ክህብ ይኽእል ይኸውን ንኣብነት ከም ተቃወምቲ ኣነ ሕጂ ካብቶም ኩሉ ግዜ ኢትዮጵያ ካብ ኣከራኻሪ መሬት ኤርትራ ክትወፅእ ኣለዋ ዝብል ሰብየ ግን ዓይና ይቲ ኣከራኻሪ ቦታ ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያን ክማንተልካኒ እዚ ነቶም ብናይ ጂኦግራፊ ናይ ኤርትራ ክኢላታት ዝንገር እንተዘይኮይኑ ሲ ኩሉ ኤርትራዊ ሲ ወላት ፖለቲከኛ እውን ዝበዝሕ ዓይናይ ቦታ እዩ ኣከራኻሪ ካበይ ቦታ እዩ ጀሚርካ ገለ ናይ ምፍላጥ ዘሎ ተኽእሎ ድሩት እዩ ማለት እዩ ተፈለጥካዮ ፅቡቅ ግን ክፈልጦ ኢልካ ዝሕሰብ እውን ኣይኮነን ኩሉ ይፈልጦ እዩ ትብሎስ ጉዳይ ኣይኮነን ግን እቲ መንግስቲ ግን ብዓብዩ ፈሽሉ እዩ እቲ መንግስቲ ጥራይ ዘይኮነ ሲ እንድሕር ብሓቂ መፂና እውን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ እዩ ፈሽሉ ቅድሚ መንግስቲ ኤርትራ ምቋሙ ከማን ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ምክንያቱ ንሃገር እንዳተቃለሰ ከሎስ ኔናይ ሃገር እዩ ዝቃለስ ዘሎ ምክንያቱ ዶብ ብዛዕባ እቲ ዶብካ ኣቐዲምካ እንታይ ዝብሎ ኣድቂቃ ዝመተርካስ እቲ ሓንቕ እቲ ገለ ዝበሃል ምስሊ ኣሎ ናይ ትግርኛ ማለት እዩ ስለዚ ስኒ ውሑድ ከይመፀስ መንገዲ ውሑድ ፅረግ ዋላ ተጋልሎ ሓርነት ኤርትራ ሲ ነቲ ናይ ዶብ ኣነ ሕጂ ኣብዚ ከምዚ ክብል ከለኹ ብዙሕ ምስ ናይ ተጋሉ ሓርነት ኤርትራ ዝሰማዓሉ ጉዳይ ክህሉ ክእል ክኸውን ምስ ናይ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ክሰማዓሉ ንዓይ ግን ክልቲአን ከም ናይ ፖለቲካ ናይ ኤርትራ ናይ ቃልሲ ናይ ሓርነት ውድባት እምበር ፀግዒ ናይ ወልሓንቲ የብለይን ፅልዋ ናይ ወልሓንቲ የብለይን ግን ኣብዛ ጉዳይ እዚኣ ንድሕር መፂኢካ ተጋሉ ሓርነት ኤርትራ ዝሓሸ ኣሕዛ ነይርዎ ማለት እዩ ንተጋሩ ወይ ከዓ ንተሓሕት ኣብቲ ግዜ ትነበሩ ማለለ ድዮም ተሓሕት ካብቲ ከባቢ ናይ ኤርትራ ዝመሬት ኤርትራ እዩ ንክትወፅ ኢሎም ብዙሕ ፀቕጥታት ገይሮምሎ ማለት እዩ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ግን ነዚ ብውድብ ደረጃ ከማን ሒዝናዮ ክትብል ዘኽእል መርትዖታትን ጭብጥታትን የለን ኢሳያስ ኣፈወርቂ ብውልቁ ብጉሉ እዩ ሒዝዎ ነይሩ ምስ መራሕቲ ናይ ህወሓት ዝዛረረበሉ ነቶም ኣብኡ ዝነበሩ ሰባት እውን ቅድሚ ሕጂ ኣብኡ ዝነበሩ ውፁ ኢሉ ስብሓት ኤፍሬም ክእዝዞም ከሎ ንምንታይ ንወፅእ መሬትና እንዲ ምስ በሎ ኖኖ ካብ ኢሳያስ ትእዛዝ መፂኡ ኢልዎ ኣብ ናይ ሃይማኖት ተክለገርግስ ድዩ ኣብ ናይ ካልኦት ዋ ኣብ ናይ ረድዮ ኣሰና ኣብ ኩሉ ዝሰማዕኩ ሓበሬታታት ከምኡ እዩ ዝብል ስለዚ እቲ ተሓሕዛ ፍሽለት ናይ ህዝባዊ ግንባር ነይሩ ማለት እዩ ስለዚ ካብቲ ፍሽለት ከዓ ቀፂሉ ዳሕራይ ኣብ ኤርትራ ምስ መፁ እውን ኣብቲ ሪፈረንደም ግዜ ክግበር ነይርዎ ካርታ ካ ከም ስርዓት ሪፈረንደም ክንገብር ከለና ኣነነይቲ ኤርትራ ኢና ሪፈረንደም ንገብር ዘለና ኣይናይ ከባቢ እዩ ኤርትራ ኣይናይ ከባቢ እዩ ኤርትራ ብፍላይ ኣብ 1993 ስለዝነበረ ብሰዓት እቲ ህወሓት እውን ኣብ ኣፍሪቃ ኣብ ኢትዮጵያ ጎብለል ኣይነበረን ኣብ ሰዓት እቲ ዓቕሚ ነበሮን የግዳስ ንሕና ኣፐርሃንድ ነይሩና ከዓ ብልጫ ነይሩና ክግበር ምስተኸኣለ ነይሩ ማለት እዩ እዚ ግን ፍሽለት ናይ መንግስቲ ኤርትራ እምበር ከሩ ፅር ተዘቐምጦ ኩሉ ሽግራት ኣይመጋጠመን ነይሩ ማለት እዩ የግዳስ እንታይ ከዓ ዝብል ኣረኣያታት ኣሎ ንሕና ኮ እቲ ዶብስ ኣከራኻሪ ነበረ ንትነውፆ ነበርና ማፕ በቲ ኮሎኒያል ባውንድሪ መሰረት ማፕ ነውፅ ነርና ዳሕራይ ግን ኣብ 1997 ናይ ክልል ትግራይ ሓድሽ ማፕ ምስ ውፁ ዝተፈጠረ ምትሕንኻራት እዮም ዝብልዎ እምበር ቅድሚኡ ወላሓንቲ ኣይነበረን እቲ ማፕና ከምቲ ዝነበሮ ነውፆ ነርና ንሶምን ተቃወሙን ተፃብኦን ኣይነበሮምን በቲ ማፕ ተቀይዶም እዮም ዝኮዱ ነሮም ኣብ 1997 ግን ክልል ትግራይ ናቱ ሓድሽ ማፕ ኣውፅኡ እዮም ዝብሉ ዳሕራይ ግን ኣብቲ ኮሚኒካዶ ዝግበር ዝነበረ ኣብ መንጎ መለስን ኣብ መንጎ ኢሳያስን ደብዳቤታት ይፀሓሓፍ ነይሩ እቲ ዝሕዝነካ ጉዳይ ናይ ዶብ ክንሱ ኢሳያስ ኣፈወርቂ ብዕሊ ናብ ባይቶ ወይ ከዓ ናብ ወከልቲ መንግስቲ ህዝቢ ኤርትራ ኣምፅኡ ይዘራረበሉ ዘይምንባሩ ብውልቁ ከም ናይ ጉሉ ግዳዩ ብደብዳቤ ፅሒፉ ሓዉኻ ኢሳያስ ካብ ገለ እንዳበለ ብፃይ መለስ እናበለ ደብዳቤ ይፀሓፍ ምንባሩ ማዕረ ክንደይ ኢንስቲቱሽናል ዝኮነ ኣሰራርሓ ዘይምንባሩ መንግስቲ ኤርትራ ነዚ ኩሉ ፍሽለታት ነዚ ኩሉ መስዋእቲ ናይ ኩሎም ኤርትራውያን መንእስያት ከጋጥምቲ ኢሉ ኣሎ ማለት እዩ ስለዚ እቲ ተቃዋማይ ግን ኣብ ደገ ኮይኑ ነቲ ዶብ ፈሊጡ ዶብ ኣፅኒዑ ኣስተምሮ መሃብ ሰናይ ትምኒት እዩ ወዲ ሞጎስ ከምቲ ዝበልካዮ ካብኡ ሓሊፉ ተሪፉ ግን ኣብቲ ውዕል ድፈራረም ኣይኮነን ኣብኡ እውን እንታይ ዝበሃል ዝገብር ኣይኮነን ስለዚ ፍሽለት ክትብሎ ይትኽእልኒ ኢኻ በንፃሩ ግን እንታይ ድኽመት ረኣየ ካብቲ ደንበ ተቃውሞ ልክዕ ከምቲ ኢትዮጵያ ትወስቶ ወይከዓ ህወሓት ዝወስቶ ናይ ህወሓት ቃላት ዝደግሙ ደንበብ ኣብዚ ፖለቲካ ደንበብ ኣለው እሱ ከዓ እንታይ ይብሉ ኖኖ ናይ ዶብ ጉዳይ ተተፈቲሑ ሲ ኢሳያስ ካልእ ጉዳይ ኣለዎ ካልእ ምክኒታት ኣለዎ ኢልካ ክትዛረብ ከለካ ብጣዕሚ ዝሕፍር እዩ ምክንያቱ ሲ ምእንቲ ሃገርካ ክትቃለስ ዘለካ ስለዚ ብዛዕባ ዶብካን ገለን እንታይ ዝበሃል ዶብ ክሕንፀፅ ኣለዎ ትብል ነቲ ስርዓት ምእላይን ዘይምእላይን ተነፊዕካ ክተኣልዮ ኢካ ተዘይነፊዕካ ክተኣልዮን ኢካ ዶብ ግን ዶብ ስለዝኮነት ስርዓት ሎምሎ ፅባሕ የለን ነቲ ዶብ ግን ደፊሮም ኣይዛረቡን እዮም ዋላ እውን
مسناح حوحات تماسا سهل مرقاتي وصدو حوحات كسعار كله بيتوبيا ببوليتيكا نبوليتيكا ولو تقنع تقالس كخلقها بعدلا خاسي بيتوبيا بوليتيكا ولو تقمت صغول حوحات كسعار كله كوبدم حقيفهم زي حضروا دنبة قومه فتيرنا لنا ازغا ازيز حزني يعني هاتوسي الحب ديمقراسي تقالس على خونقان فتح تقالس على خونقان بكالوت حقراتون اتوم دليت فتحين ازبلو اتوم بروغرسيب وينك اقسقس تقسعور خلو نايب حتى خدصون بلو اخمان زلكا ونهاتو يقاب حادة تقاط دخونا سرعات نابد حاش ديمقراسي كان بروسس خودو خلو وقت حقو سكرا لكا ازيقن ابت دنبة قومون بعبلالة اي الرأيين انتاي دقاء نايب دوب نايقلا نزارة بسب كم نايب هقدف كتتاح حزو ونابقوم كتماس اسولي كنسعاري زلو تي بوليتيكال اكايدا معولون هكونا زي نايب حقازون هكونا سلازي بستقع على متن تي ولا تدقافن هاي سرعات دي تقاوما يدي اب سرعات زي كدف قالون زي دوب كحنساتن اب هاقرنا نبارز هنا سلام محمد سن سرح يزلو يغني لك اوكي اوكي ودي سلام سمع الله ولول ودي اوكي بور ام على غادي بور ام مايك نعرف غير بسلك الله ما يكحزه فور ام على غاره الله هذا سمع هو أتصل أنا سحبت أنت ذي حجت يوم ظلوا ناي سلامسي تظلوا سرعتنا أجر ناسي تناسس اللين توتهدرنا تدك هذا كله تناي توبيا كناتي بكاس مسرح هذا جن تحايل ناتوس نتهزم ما يكون زيادة دوت كم اللون ساعة حتى هراي بور ام انتايو هزبخان متشكوان هزبخان مرقات ابن أوشت ختمة زلوا سطان سليان بحكي أزيو بزحي سرعتي كابتن زعبي باجتاتو أب سطان أب سليان يزحلفوا مالتي زو علو مالتي تباجت سلزي سليا أبدوب زلوا متيو نزي توسخي أبم حزبي سليا خطري كام حساب أنا بزح ميزان زو أبو كنا اسم معنا يقدس بمسمس دوب نبدأ كتف حسيبك كتقول حسيبك سكر دوب ندات بحالة ندبل بزح مخنيات هذا في الترزلو نعوق بعلو تأخذ صلوا يخيل نبي حتى تي كنت عنده جلتنا عون ات ابت دوبات كونه حجز حلو زلو شر عبالات حيل تاخد من كل خالي افتراز خونه هجر عقولتن بتجاد لاين نبكت ما هات قلون نتهزبي فنانن مورالن حابنن كونو يخليو حطون خاتتون انا بحكي على كميت كونو مرقلي مالتي ابنت نحروسي الناسي كرمنش حنت عاده من 93 ناي ريفرندم تغارلتسي متيوم اب من نبابرونا من محياش جبرلنا يلوم سلاماو سلف جيرومي مالتي اب توانتي تغارلتن اي سياسا فورقي بخاليتو انتلتيلوم ناب تشيتشورو وينكا ناب ستاديوم اسمرا كم زو شدوا وقلنا دين رسعنا ناي دغرب على جيت تزستان هاي مالتيو أب ساعتي حطوهم كقرب خلوه نزوم سبعة يوم هزباوي دقف هاي رخبون مالتيو هزبس لزي دقفهم زوم سبعة يوم بقليلو سرعات أب كحزومن أب كوز تركوا علومن كفر دومن ولا نتوم درشونو خرشنومن سقوم تقوصل لهم كيلو مالتيو أب ساعات الزقن تهزبي زمرحون زعلين يزدل زلهم بهم سبعة ذاتهم كم زعنت ناي كتب عوديو بوليتيكا عوديو محبرا عوديو دخون يكون حتى تعرف نحنا قريبهم ناب عدة تمليشهم تهزبي أبقونا ميت أتوقع بالسلازي بزخون يكون ملك عتات نحرقنا يو زي فتح من تعملت نسرعات قدف بالداخل من بر نسرعات قدف توسخ درعته أبسلية وتدرى خبوي كم حساب ناب حكي ككونة زرحة يو سلازي أنت بنتعرق ولا بنصارو قادا نتهزبي امباور كجبر نتهزبي مورالن فنان حاف كبلن
ህዝባዊ ህቶታት ከላዓልን ይሕግዝ ዝብል መደምደምታ ለና ቡልቀ ወአን ያለ አፈጣሪ ከተሉ ኦኬ ሱልጣን ሱልጣን ሐመድ አላህሮ ሱልጣን ማይክ ሐዛ انا دا ودي غادي زلقه تاع مايك ياريان لغو الله الله كبر غاشا فراش اوكي اوكي سلامه سلامه مساء الخير وكل سنه وانتم طيبين بالنسبه للمسلمين عيد مبارك سلامو اسالك بالعربي ولا بالتجري ولا بالتجريه التجريه شويه تعبان عندي تجريه تجريه لحاجه اسمعك يا تمام يدجخه طيب انت امك حتى الدليل لو خمس لك حجي إيه انتهيت من خنيات بوخي أتناسي اتاك تابولسي اب ميدا سياسة فورتي دي ريبيوما عصرت شدشت عمدت سابينا كل اللي ناقين حجي تقبلنا يلنا تقول داي ملوبنا بديك ان نكون تيلو دوت إذا سأعي حجي سيزي قد داي سيكو كبولو أيكونني كما إن أنا قمت اتفتح كما هي مسلكة اتوم جران عالات سي تعدي واني نوم ظلوم سي يقلبوا طوضو مسلكة ولا يلقصوضو ولا يقدفوه زي حانتيا كال اي تي تا عانيكم تستوى عالكوزي زي حلف السمون ولا تستحجي اتي زمدنا منغو سودان ايجبت زنبرين اثيوبيا سي بصبو تقراري بومولو حجي تا شتت الى ما زنبرو ايجبت سيدي فما السودان غصوم قميتهم اثيوبيا ون جيبوتي غصا قميتا خمس زر اخايو ازي انت صلوا خمس نا يخل دو سلسايتك حتى دو ولا بي بزح الحين كل الحواوش من السنغال اوكي جود حجي سي اتي times game over change koino lo malatu ti power si kap tigray ni oromo na qilo slo zollo si etom tagaru si mushwat na hishanado etanai andinat si kap abraham filna yasin tawsana za hashat tibil rito kayt musi yani si sigat alad ni kama ikatriya shukran qani le abraya dana mecharash abraya ومبغير كاع في مسمن عندنا تكبروا مسمن مسمن منين حواتهم واي تي حجي سيتي الميزان يغيروا له حجي سي بدليو ديو بحالي ديو ابي احمد مسيولو كم تنفلطو تي زبز حزبي ابتي نابارينا اثيوبيا سي بوبوليشن تيغراي از اورومويو حجين مقام نجم مجمر تاكزيس السلطان حيزوم ولوم زي السلطان سي انت دا تبيت هم حيزوم ولا بالديمقراسي انت دا يلوم قوت يوم انت دا كبسر قد حينا مالك يوم حجيتهم تغاروسي اتا 39 تبل ارتيكل اتا حجي با عند حجي زلطوم سي تطقيمهم نحنا سي اكلنا مساكم اثيوبيا غريف ناس مش حواتنا كنحوسنا مسئلة راح اوكي حرك اوكي اذا عاسي انا تسقني يا انت بدليتنا خلينا صبوك ما فيش مشكله قلنا بتسعينوك هي كون طراح شكرا الراي حراي سلطان انتايو اثيوبيا نحر كمتي فتامش ما قلنا ايتي هاديك وينك اتي استدلو مالتي تقبليه لهم ملو ملو نبت بارك سرح له نحر سراويتو كابتي اكر خرب وتات تزليقو تاكو عشو اب اي سياس كتمتيا مالتي ونياتو سراويتو هيزلقه هيبلو كله هقدف دمص قمهاب تقطيبوم سوق مريصوم الله نحر سراويتو اوتيو جن تاكو عشو تا وعيتو عشو ناب ايدوم سلتمتي زلا خيفتو ملسخوبو كغدوديو مالتي حتى تقدمتي وساني منا تقبلنا ان احنا راهي تكبر نيم دبلو زلو نساتهم وان حركم يلو خينو نا ايتيوبياون كاب اف وصاي تكبر خون حركوينو كابتو اكار خربوتا شراويتو موصا طراي زدل مالتي تقدماي مسرح السوس لزونه مالتي مسوص
ኢሳያስ ናይ ብሓቂ ኣብ ዓበ መዋጥር ክኣት እዩ ክቕበሎ ድ ክቕበሎን ንግዜ ዝውሰን ኮይኑ ምክንያቱ ብዛዕባ ኢሳያስ ከምዚ ክገብር ኢልካ ተንቢካ ትዛረበሉ ይኮነን ኢሳያስ ኣብ ዓለም ብጣዕሚ ኣዝዩ ሲግንጥር መራሒ ነቶም ንቃወሞ ጥራይ ዘይኮነ ቶም ዝድግፎ ከማ ኣዝዩ ሲግንጥር እዩ ስለዚ እንታይ ከም ዝብል ሽዑ ክንሰምዖ ኢና ማለት እዩ ግን ናይ ብሓቂ ንኢሳያስ ዋላ ይቀበሎ ኣይቀበሎ ድሕሪኡ ዘሎ ግዜታት ጥዑም ከም ዘይከውን ኩሉ ግዜ እንዳኸፍአ እንዳክርኩሐን ከም ዝኸዶ ርግፀኛ እየ ማለት እዩ ጀነራላት ክንብል ከለና እወ ብርግፅ ቁሩባት ጀነራላት ኣብ ኤርትራ ናቱ የማናይ ኢድ ኮይኖም እንታይ ዝበሃል ገብሩ ኣለዎ ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ተረባሕቲ ኮይኖም ኣብ ጎኑ ጠጠው ኢሎም ኣለዎ ማለት እዩ ኣብ ኤርትራ ግን ክንፈልጦ ዘለና ሲ ኣደኖ 67 89 ድዮም ገለ ዝኮኑ ጀነራላት ኣለው እዞም ኩሎም ጀነራላት ክንደይ ብርጌዴ ጀነራላት ሲ በቲ ስርዓት ክንደይ ሜጀር ጀነራላት በቲ ስርዓት ዘይሕጉሳት ብካይዳ ኢሳያስ ዘይሕጉሳት በቲ ተጠሊሙ ዘሎ መብፅዓ ስዉእ ዝሓዝኑን ዝጉይሁን ኣብ ፍቆዶ ኣብያተ መስተ ኮፍ ኢሎም መደቀስን ተኾኖ ማረቀታት ክሰትዩ ዝውዕሉ ጀነራላት ከም ዘለዉ ክንርስዕ ይብልናን ስለዚ ብክልተ ሰለስተ ጀነራላት ናይ እስያስ መሳርሒ ወይ ከዓ 10 ንበሎም ናይ እስያስ መሳርሒ እቶም ኩሎም ጉሆም ዘለዉ ለውጢ ዝደልዩ ወላ ሓንቲ ኣበሳ ዘይብሎም ደቂ ሃገር ተጋዲሎም መፂኦም ንምዃኑ ጥራይቲ ጀነራል ዝብል ማዕርግ ፅሩራ ኣብ መንኮቦም ኮፍ ኣቢሎም ፍቆዶ ባራት ፍቆዶ ኮፍ ኢሎም ዓነነይ ክብሉ ዝውዕሉ ዘለዉ እዚኦም ናይ ብሓቂ እንታይ ኮኑን ነዚ ሰብኣይ እዚ እውን ፀቕጢ ናይ ምግባር ሓንቲ መዓልቲ ላ ኩሉ ግዜ ሓንቲ መዓልቲ ላ ኩሉ ግዜ ሓያል ኮንካ ኩሉ ግዜ ጎብለል ኮንካ ኩሉ ግዜ ተፈሪሕካ ይትነብር ኒካ ሓንቲ መዓልቲ እታ ግዜ ምስ መፀት እዞም ሰባት እዚኣቶም ዝሕይሉሉን እቲኦም ሓያላት ዘለዉ ሕጂ ዝደኽምሉን ግዜ ክመፅእ ስለ ዝኽእል ብዛዕባቶም ዝበዝሑን ፍትሒ ዝደልዩን ጀነራላት ብሕሳብ ሓይሽ ምክንያቱ ለውጢ ንሕንደሊ ኮይና ካብ ውሽጢ ዓዲ ለውጢ ክመፅእ ኮይኑ ከዓ ብፍላይ እዞም ጀነራላት እዚኣቶም ኣካል ናይ ትቡብ ለውጢ እዮም ደቂ ህዝቢ እዮም ካብ ኣብራኽ ህዝቢ ዝወፅ እዮም ኩሎም ሰረቕቲ ኩሎም ቀጠፍቲ ኩሎም ብብልሽውና ዝክሰሱ ይኮኑን ብገበን ዝክሰሱ ይኮኑን የግዳስ መዓልቶምን ግዜኦምን ዝፅበዩ ክኾኑ ክእሉ ማለት እዮም ከም በዓል ወዲ ዓለ ሲ ኣብቲ ግዜ እቲ ኮረኔል ነይሩ ሕጂ ጀነራል ምኮነ ማለት እዩ ደለይቲ ፍትሒ ከዓ ጀነራላት ክህሉ ከምዝክእሉ ከዓ ክንኣምን ኣለና ማለት እዩ እቲ ለውጢ እንድሕር እቲ ናይ ሱዳን ናይ ኢትዮጵያ ናይ ገለ ዝበልካዮ ናይ ብሓቂ ኢትዮጵያ ዲፕሎማሲካዊ ዓወታት ከተመዝግብ እዮም ዝቀረባ ግዜ ምክንያቱ እዚ መፂእ ዘሎ ፕራይም ሚኒስተር ብዘይንሕስያ ኣግረሲቭ ዝኮነ ወይ ከዓ ደፋር ዝኮነ ተበግሶታት ወስዳ ኣሎ ምስቶም ጎረባብቲ ሃገራት ኣባልነቱ ይዓቢ ኣሎ ናይ ኢሳያስ ፖለቲካ ባቃ ናይ ሕከኸኒ ክሓከካ ናይ ፀቂ ናይ ሽበራ ምክንያቱ ኢሳያስ ዓርኪ ኣሸበርቲ ዓርኪ በዓል ኣልሸባብ ክመሓዞ ከሎ ምስ በዓል ግብፂ እውን ንኢትዮጵያ ንምርባሽ ንሱዳን ንምርባሽ ከምኡ ዓይነቱ ፖለቲካ እዩ ዘለዎ ኣብ ሃገራት ዕራብ እውን ፀግዒ ናይ ሓንቲ ሒዝካ ነቲ ሓንቲ ሃገር ንምብዳል ንምጉዳእ ዝገብሮ ናይ ነብሱ ውልቃዊ ሓንቲ ጋዜጠኛ ናይ ቢቢሲ ሲ ማግላኖ ሚኬላ ገሊፃቶ ነይራ ኢሳያስ ኣብ ኩሉ በቃ ሓይሉ ከርኢ እንታይነቱ ከርኢ ዝደሊ ሰብ ስለዝኮነ ዲፕሎማስያዊ ንሃገር ዘርብሕ ንህዝቢ ዘርብሕ ንምዕባለ ንብልፅግና ዘቐደመ ዲፕሎማሲ ኮነን ዝገብር ተ ናይ ረብሻ ዲፕሎማሲ ስለዝገብር ክሳዓር እዩ ላ ምስ ሱዳን ግዜያዊ ተዘይኮይኑ ቀዋሚ ዕሩክቲ ክፈጥር እውን ኣይክእልን ስለዚ እዚን ሃገራት እዚኣተን ከዓ ሰላም ድሕራ ምፅአን ንዕአን ዘርብሐን ንዕአን ከመይ ገይረን ናይ ኣባይ ከመይ ገይረን ብሰላምን ብፍቅርን ብስኒትን ይጥቀማሉ ጀሚረን እዚ ንዓና ከማ ከም ኤርትራውያን ዓወት ምክንያቱ ኣብቲ ከባቢ ስለ ዘለና ዝኮነ ይኹን ኩናት ድዩ ዕግርግር ድዩ ናይ ጎረባብቲ ሃገራት እውን ስለዘየርባሓና እቲ መዕገርገሪ ኢሳያስ ሓንቲ መዓልቲ ካብ ኤርትራ ተኣሊሉ ሰላማዊ ቀዋማዊ ብህዝብን ብሃገርን ዝሓስብ መንግስቲ ስጋዕ እንተክል ተነፀልዎ እውን ንዓና ንረብሕ እምበር ወላ ሓንቲ ንጉድኦ ነገር የብልናን ማለት እዩ እቲ ዓንቀፅ 39 ዝበልካዮ እዚ ናይ ህዝቢ ትግራይ መሰል እዩ ምክንያቱ ኢትዮጵያውያን ኣብ ሕገ መንግስቶም ዘቐመጥዎ ስለዝኮነ ዝኮነ ይኹን ብሄር ብሄረሰቦች ጥጋብ ምግንፃል መሰል ኣለዎ ኢሎም ተዛሪቦም እዮም ስለዚ እንድሕር ህዝቢ ትግራይ ወይ ከዓ እቲ ክልል ናይ ትግራይ እንድሕር የርብሓና ኢሉ ዓንቀፅ 39 ናይ ምውሳን መሰሎም ዝተሓለወ እዩ ስለዚ ንዓና እውን ዝምልከት ጉዳይ ኣይኮነን እዚ ናይቶም ዘቤታዊ ዕዮ እዩ ማለት እዩ ምስ ኣሕዋትና ዝበሃል ነገር ግን ኣነ ብከመይ እሞ ህዝቢ ትግራይ ሲ ንዓና ንኤርትራውያን ኣሕዋትና ኮይኖም ክርዳእኒ ይከኣለ ትማል ትማሊ ዝዓበየ ኩናት ምስኦም ሕሊፍና ሲ ከመይ ገይሮም እዮም ኣሕዋትና ኮይኖም ንኣብነት ሕጂ ሱልጣን ንስኻ ትግረ ትዛረብ ትኸውን ኣነ ትግርኛ ዛረብ ክኸውን ስለዚ ብቋንቋ እንድሕር ኮይኑ ንዓይ ንስኻ ኢኻ ሓወይ እምበር ሓደ ከምናተይ ትግርኛ ዝዛረብ ትግራዋይ ሓወይ ኣይኮነን ጎረቤተ እዩ ኣብ ናይ ጎረቤት ቦታ እዩ ዝቐምጦ ኣነ ስለዚ
እዛ ሐውነት ብልቃል ጽሃውን በገጋ ሀጠቂም ካላ ጎርባ በትናራ አንበር ህዋትና ኾን ይኩልኔ ምክንያቱ አብዶብ ሱዳን ዘለው ኤርትራውያን ሱዳናውያን ተደቋቋ ዛርቡ ሁሉ አብዶብ ጅቡቲ ዘለው ኤርትራውያን ኢትዮጵያውያን ኤርትራውያን ጅቡታውያን ተደቋቋ ዛርቡ ሁሉ እንተ ናብ ህውነት ናብ ደቀ ሀገር ተመጽሃገን ቶም ህዋት ደቀ ሀገር ንሕና ኤርትራውያን ቋንቋና ብሄርና ሃይማኖትና በዚህ ይገድስ ንሕና አይና ህዋት እቶም ካልኦት ከዓ ጎርባ ብትናዮም ጉርብትና ግን ፍቅርን ስኒትን ዘለዎ ዋላ ስጋ መውስቦ ዝኸይድ ጉርብትና ይፍጠር እዩ ስለዚ ካብዚ ሓሊፉ ተሪፉ ጉርብትና ካብ ጉርብትና ሓሊፈ ናብ ካልእ ዝኸይድ ሕውነት ኣይረኣየንን ጎርባ ብቲና ካልኣይ ነገር ከዓ ብውልቀ ሰብ ዝውሰን ዘይኮነ ጉዳይ ዝኾነ ይኹን ነገራት እዚ ብሃገርን ብህዝብን ዳኣ እምበር ብስምዒታትን ናትካ ውልቃዊ ጥምሓታትን ዝምላእ ኣይኮነን ስለዝኾነ ይኹን ኤርትራዊ ምስ ትግራይ ሓወዩ ሓፍተዩ ምሕዋትና እዮም ኢሉ ክሓስብ ክእል ሓደ ትግራዋይ ከምኡ ክሓስብ ክእል እዚ ግን ዕዮ ገዛ ናይ ህዝቢ ኤርትራ ዳኣ እምበር ናይ ሓደ ውልቀ ሰብ ስለዘይኮነ ኣይ ቲንክ ኖ እቲ ውሳኔ ንዕኦም ዝምልከት ጥራይ ክውስኑ እምበረይ ናይ ካልእ ናይ ኤርትራ ዝምልከት ጉዳይ እውን ኣይኮነን ማለት እዩ ይቀኒ ለ اوكي يعني لك ورجع شنا يعني لنا بابا انرجا مايك نعاها اوكي الو خدو او الو كريم سلامون سلام قربنا تي كابزي نايزي قرب كاتنح مل حطاتات يكون ملستات بوص كبليو مخنياتو ዲሞክራሲ ክዛረብ ዝደለ እዩ እዚ ኣብ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ዝተፈላለየ ሰላማዊ ሰልፊ ይኹን ነቲ እቲ ስርዓት ወይ ከዓ እቲ ስልጣን ሒዙ ዘሎ ብፓርላማ ኣቢሉ ዘሕለፎ ውሳነታት ክቃወሞ ዴሞክራሲያዊ መሰሉ እዩ እሱ ስለ ዝተቃወመ ግን ኣብ ግብሪ ትርጎም ማለት ኣይኮነን ስለምንታይ ና ንሕና ኤርትራውያን ነዚ ዝግበር ኣብ ኢትዮጵያ ዴሞክራሲያዊ መሰላት ንሕና ይተቐበልናዮን ዝብል ርእቶታት ሲ ከም ነቲ ዝሓለፈ ውሳኔ ነቲ ዝሓለፈ ውሳኔ ባይታዊ ውሳኔ ክልውጦ ይኽእል እዩ ዝብል ፍርሓታትን ስጋኣታትን እዚ ኩሉ ሕቶታት ክመፀካ ዘምሰየ ርኢና እዚ ሲ ዘይ ብስለት ናይ ዴሞክራሲያዊ ባህርያት ዶ ኮይኑ ኣይስምዓካን ታሕቶ ተረዲያታ ዶ ዘይ ብስለት ናይ ዴሞክራሲያዊ እንዳሕዳ ተረዲያትካ ስለዚ ክንርድኦ ምእንቲ ጫውጫው እንተዳልዩስ ምስኡ ጫውጫው ከይንብል እየ ታሕቶ ቅሪበያ ዘለኹ ይቀኒለይ ንዩ ኤነርጃ መቸም ኤነርጃ ሓቂ ዘረባ ኩሉ ግዜ ካብ ፍሉይ ኩርና ዓንዲ ዝመፃኒ one of my favorite guys in hadrjaga nahmet tokhlo thank you ka energy kul gize for your support